كمان سيكون كلهم فيسبوك زلهم بفلاي بروما زلهم كاتفوزاتهم دارنا كل جزء حتى جزء تفعيلين لكن درجة نراها لكن فيسبوك زلهم بملؤهم إكتراويان انتهي تأمنوا بذي قدس إكتراويان عامة زي ناي سلام عامتني عامت قوم لكم ناي إكتراها ناي موداتا جزي ناي موداتا ناي شجراس ناي موداتا إكترا نتسقمات تفاتح له عامت كخون تسفى نقبر مالتي كالب زعبا زي ناي حاجزات قداي حاجة نقر كبل دليل مخنياتهم بفلاي كمسجنهم دليل سبات بذيك العالم أب إسرائيل زلوا من قصاص بفلايتهم من الإسيات أب إسرائيل زلوا كابو عبدهم كمريتهم زوجهم مخنيات بقبوء ترديهم كل جزية ودسب نتي دوتقلو مخنيات ردو غيرو قل نتي زقصلو قسلي كمي غيره يحويلو حسابي تزعبي نقر سلمتاي تقاقيتو بلوني حانسا كمي غيرو نتي غيغا أريمو ترأي سوط رأي بقد سكا مالتي فلذي أب إسرائيل زلهم من الإسيات أوالدكم أوداتكم زيغاتات إيرتراويان أبزني هاجراوي سوتافية تقولوا من قصاصات يعني حاجة زابركتو ترى ديكونا بأمنة بحدنة أبقولنا هاجركم من حزبهم من دويلكم نزخون تتصاوتات أم مكات تقولوا ذلهم كارسي عزيز مسجن ترى ديكونا نخالوت أمنة خون سلزلوا أنا عزي وشتاوي مسجانا إيد أروركم بتعمي قبل بيزنا على مسجانا إيد أروركم بزون كنت قلتلوا لكم مغنياتو السب كل جزء نابنت حجين تاريخهم زم قد مربع عمت تسرر إيرتراويان بتعامي يمزد تعاسو سلمتا يمزد تعاسو of course جنزب جيروم خونو خولو قليوم نبرت جيروم جي خونو خولو ما كاين كغزو خولو جنزب كتري خولو لأن حانت نقر كثيرو من عدميهم كثيرو من تزعبي نقر أبنا يود السبقات عدم المخساري تجيزيه مالتي ود 10 مونتا ود 10 عامت نفس سدتها مرحكا اب سدت 3 4 عامت غيركا ود 6 5 مسكونكا دحري بز عالم دي تبركتو ابركتو يلن طروتا اخا توص احنا دكم غلبت يدكم تسفات قرص ولا انتم دولت كان قلعو كالا عينت بهاريات هيزوم يعابي كم تسخات دليو نجر كونل كايك لن سلازي اتناي سدت غزيخا ولا انت هبتي يهالو تنورت يهالو طعم بلعت طبو تخدم بزي قدس ግን እቲ ከመወድሰብ ኣብ ሃገር ካን ኣብ መሬት ካን ምስ ህዝብኻን ኮይንካ እተስተማቕሮ ማለት እዩ ትምስትምቓር ንኹልና ርዱ እዩ እተስተማቕሮ ናይ ዕድመ ግዜ ግን ኣባኺንካ ያለኻ ማለት እዩ ነዚ ኢና ክንእርም ንሓስብ ሕጂ ስደት ሎሚ ኮነን ተጀሚሩ ኤርትራ ምናልባት ገለገለ ሰባት ኣብቲ ናይ ፖለቲካ መክሰብ ክረኽቡ ደልዮም በቋራጭ ኣብቲ ሃገር ጥራያቲ ፖለቲካዊ ስነመጎታ አምጪን ካለ አይነት ትንታነታት የምጡ ግን ስደት ኣብ ኤርትራ ሓድሽ አይኮነን ስደት ሕጂ ኮነን ተጀሚሩ ስደት ኣብ ግዜ ሰውራ አይኮነን ተጀሚሩ ስደት ቅድሚ ሰውራ ኤርትራው ነይሩ ናይ ሎሚ 50 ሱሳት ኣዝማናን ቤተሰብናን ካሊ ትረፍ ምናልባት ናብ ምዕራብ ዓለም ኣይኺዱ ናብ ዝሕጅን በፅሖ ዘለና ባሕርን ጣሕርን ኢልና ኣብ ጎረቤታትና ተሰዲዶም ግን ህይወቶም ይመርሑ ነይሮም ስለምንታይ ጽበት መሬት ከሆነ አሰፋፍራ ናይ ሕብረተሰብ ዓቅሚ ናይ ቁጠባ ከሆነ ልዕሊ ሁሉ ድማ በቲ ቁጠባው ዓቅሚ ናይ ሃገር ተስፋሲኑ ተመንእሰይ መምስ ተወልደ መምስ ጎበዘ ሰሪሑ ኣብ በዓል ኢትዮጵያ ይኹን ኣብ በዓል ሕመራን ካልእ ይነብር ነይሩ ሶ ሓድሽ ኣይኮነን ስደት ግን ተዛዓበየ ነገር ትግዜኻ ሉስ ትገብሩ እዩ 10 ዓመት ኣብ ስደት እንድሕር ጌርካ እንታይ ጎዲልካ ኣሎ ወድሰብ በገንዘብን በخدانን በማኪናን ወይ በብልጭልጭ ነገር በጽበው ነገር ጥራይ ዝግመት ነይሩ ተትኸውን ህይወትና ቡአ ይወሰን ተዓድን ህይወትና ድወስነ ግን ተምስተመቃር ኣብ ማእከል ሕብረተሰብካ ኣብ ማእከል ዜጋታትካ ኣብ ባህልኻ ክትሓምም ክትሕጎስ ሰሞይቱ ክትቀብር መርዓተ ገይሩ ስዕስዕ ክትዕድም ኣብ ዝኾነ ይኹን ኣብ ሃገር ዝግበር ማሕበራዊ ምንቅስቃስ ክትሳተፍ ሱታፍ ክትገብር
እቲ ኣብኡ ትረኽቦ ባህላዊ ምስትምቓር ንሱ እዩ እቲ ዕድመ ዝበሃል ስለዚ ብዘይቀል ዓለም ስደትና ከነሕፅር እንድሕር ኮይንና እቶም ዝወለድናዮም ውላድ ድማ ቁም ነገር ገይሮም ኤርትራውያን ኮይኖም ክዓብዩ ኣብ ባህሊ ሃገሮምን ኣብ ባህሊ ህዝቦምን ኣብ ማእከል ሕብረተሰቦም እንታይ ዓይነት መበቆልን ዘርእን ከም ዘለዎም ፈሊጦም ቀጻልነቶም ከረጋግጹ እዚ ትገብርዎ ዘለኹም ምንቅስቓስ ኣብ እስራኤል ዓብዪ ነገር ስለ ዝኾነ ብኡ ክደፍኡሉ ኣለኩም እቲ ልዕሊ ኩሉ ሓድነት ይተወሳኒ እምነት ብዘይገድስ ኣነ ኩሉ ግዜ ሰባት ሓደ ንኹን ማለት ኣይትቃወም ማለት ኣይኮነን ሓደ ንኹን ግን ሓድነትና ሕሊፍና ኣይነሃብ ንሃገርናስ ንጸላኢ ነቓ ኣይንኽፈት እንታይ ተኣምን ብዘይገድስ እንታይ ትደሊ ብዘይገድስ እንታይ ተፍቅር ብዘይገድስ እንታይ ለካይልካ ትሓስብ ብዘይገድስ ግን ልዕሊ ኩሉ ንኩሉና ተሰማምዓና ሓንቲ ነገር ኣላ ኤርትራ ትበሃል ዓዲ ማለት እዛ ኤርትራ ትበሃል ዓዲ ንቐይሕን ጸሊምን ንሓፂርን ንነዊሕን ነቲ ኩሉ እቲ ኤርትራ ተፈጢሩ ዝዓበየ ኣብኡ ዝነብር ትግብኦ ስለ ዝኾነት ክዕቅባ ክኽእል ኣለዎ መዐቀቢ እቲ ቀንዲ ኢንስትሩሜንት ንብሎ መሳርሒ ናይቲ ሃገርካ ሓድነትካ ምሕላው ሚሳይል ምግዛእ ኣይኮነን ብሬን ምግዛእ ኣይኮነን መዳፍዕን ታንክታትን እዚኣቶም ብምሉኦም እዚኦም ድሓራይ ድመፁ ነገራት እዮም ነዞም መዳፍዓትን ቢኤማትን ካልእ ነገራትን ክዝውሩ ዝኽእሉ ግን ቶም ብሓድነት ሰሚሮም ብሓደ ልቢ ብሓደ ህርመት ኣንጻር ጸላእቶም ዝምክቱ ኣህዛብ ንሶም እዮም ቶም መዳፍዕ ሚሳይላት ካልእን ኣፅዋር ኣብ ዓለምና ንብሎ ማለት እዩ ከምኡ ዝሰርሕ ነይሩ ተትኸውን ዘመናዊ መሳርሒ ብዝዓለም ዝሰርሕ ነይሩ ተትኸውን ዘሎምን ንሪአን ዘለና ሓያላት ናይ ዓለም ሃገራት ኣብዚ ዘዝወፈርኦም ተዓወታ ነይሮም ኣብ ናይ ኢራቅ ውግእ ምተዓወቱ ነይሮም ኣብ ናይ ሊብያ ውግእ ምተዓወቱ ነይሮም ከፍርሱ ክኢሎም እዮም ግን ደለይ ከፍሩ ይከኣል ኣብ ኣፍጋኒስታን ኣትዮም ዘይተኮስዎ ኣፅዋር የለን ዘይእተውዎ ዘመናዊ ታንኪ የለን ዘይእተውዎ ዘመናዊ ወተሃደር የለን ግን ኣፍሪሶም ክኾኑ ይኽእሉ ሰብ ቀቲሎም ክኾኑ ይኽእሉ ትዝደለይዎ ዕላማ ግን ኣይተዓወቱን ስለምንታይ ኣፍጋኒስታውያን ብኣሜሪካውያን ተንበርኪኾም ክኸዱ ኣይኮኑም ሰው ተዓወት የለን ማለት እዩ ለዚ ሓድነት ይትወሳኒ ተላፃወት ኣብዚ ዓለም ኣባና ምልሲልና እንተርኢናዮ ድማ ኤርትራ ትበሃል ንእሽተይ ዓድስ ን50 ዓመታት ተኸታታሊ ውግእ ገይራ ምናልባት እዞም ሓደሽቲ መንእስያት ድሕርና ፅነት ተወለድኩም ነዚ ሕጂ ኣብ ዓለምና ዘሎ ናይ ቴክኖሎጂ ምዕባለ ቁሩብ ልቢ ናይ ምስዳዕ ኣእምሮ ናይ ምስሓት ትድሌታትን ህርፋንን ኣብቲ መንእሰይ ዘሎ ኣተሓሳስባ ብዙሕ ስለ ዝኾነ ክቕይረኩም ይኽእል ኸውን ግን ታሪኽና እዩ ኤርትራ 50 ዓመት ከይቋረፀት ኣብ ውግእ ዝነበረት ሃገር እያ ቅድሚኡ እውን እንተኾነ ብዘይምግናን ዋላ ኣብ ናይ ጣልያን ግዜ እንተይልና ዋላ ኣብ ናይ እንግሊዝ ግዜ እንተይልና ካልኦት እውን ገዛእ ሓይልታት ድወረሩና በዓል ቱርክ ንበሎም ካልኦት ኤርትራ ኣብ ውግእ ትነበረት ሃገር እያ ስለዚ ኤርትራ ኣብ መኸተ ትነብር ሃገር እያ ስለምንታይ ኣብ መኸተ ትነብር ዘላ ኣብቲ ግዜቲ ዲክታቶርያዊ ስርዓት ስለ ዝነበረ ኣይኮነን ኣብቲ ግዜቲ ሻዕብያ ዝበሃል ውድብ ስለ ዝነበረ ኣይኮነን ግን ሃገር ከም ሃገር ክትቀውም ስለ ዘይትድለ ጥራይ ህዝቢ ኤርትራ ንመኸተ ንኩናት ተፈሪዱ 40-50-60 ዓመታት ካ ይዋጋእ ኣሎ ንኽብሩ ንሓድነቱ ንቐጻልነቱ ማለት እዩ እዚ ኣብ ብግቡእ ክንርዳእ ክንክእል ኣለና ምናልባት ተበለፅቲ ምሁራት ኢና ድብሉ ወይ ካባኻትኩም ንላዕሊ ንልብም ኢና ድብሉ ንፈልጥ ኢና ድብሉ ኣብዚ ናይ ዓለምና ናይ ዲሞክራሲን ናይ ቴክኖሎጂን ናይ ዘመናውነትን ቁንቁኛ ኣምፅኦም ነዚ መንእሰይ ዝህጋግይዎ ፍቱን ይኾኑ ኣብኡ ይበፅሕና ንሕና ኣብኡ ይበፅሕና ገና ስድሪ ከማን ኣይከድናን ምክንያቱ እዚ ናይ ዓለምና ዲሞክራሲ ይኹን ናይ ዓለምና ቴክኖሎጂ ይኹን ናይ ዓለምና በፂሓቶ ዘላ ምዕባለ ንዕኡ ንኸይንቋደስ ኣብኡ ንኸይንበፅሕ ኢና ንዕገድ ዘለና ከም ሃገር ንኸይንቐውም ማለት እዩ ከም ሃገር ንኸይንቐውም ከም ህዝቢ ደው ከይንብል ኣብዚ ዓለምና ትዋስኦ ዘላ ምዕባለ ኣብቲ ዓለምና ትረኽቦ ዘላ ውፅኢት ናይ ቴክኖሎጂ ኣብኡ ንኸይንዋሳእ ከም ህዝቢ ደው ንኸይንብል ኢና ንዕገድ ዘለና ስለዚ ካብ ዓገቱና እንታይ ኢና ክንገብር ዘለና ነቲ ዝዓገቱና ፈንጢስና ክንሓልፍ ድዩ ዝግባአና ክንብርክኽ ስለዚ ኣብ መንጎ ምንብርካኽን ፈንጢስካ መውፃእ እንደሎ ፍልሊ ክንርድኦ ክንክእል ኣለና ካልኦት ቶም ተበለጥቲ ዝዛረብዎም ዘረባታት ንረብሖኦም ጥራይ ምዃኑ ክንፈልጥ ክንክእል ኣለና ዝኾነ ይኹን ንረብሓ ኤርትራ ዝውዕል የለን ስለዚ ኣብ እስራኤል ዘለኹም መንእስያት ብጣዕሚ እየ ዘመስግነኩም ልባዊ ምስጋና ይግባኣኩም ስለምንታይ ዓላማኹም ኣይሰሓትኩምን ሃገርኩም ኣይረሳዕኩምን እቲ ዘናኩም ምክንያት
اب هاجر غداي نطلع يا قمطكم وسخت مسدوني دباكم قالوتون اب قال كورنعات عالم زلكم ايرتراويان كوم يجن بزياده كاب اسحل فلاتا سلازخونه تاب تبهلنا لاسرائيلاويان بغبو اب اسرائيل زلو ايرتراويان እንደመስግነሉ ምክንያት በወገኔ ንሱ سو برتعو قلصلو صباح اسرائيل عدهم اي مريتكم ولا مويتكم تمريت كمان كعتلكم فقادنيا يكون مريتكم سلازي يكون اتالوه مريتكم طلع كتنبركم تخل سلازي ندلي زلنا بلچلچ كدان كنقير نخل او عدنا مربع كنسرح ندلي ماكينه جزينا ان ايرترا خمأتو ندلي ግን ኤርትራ ትባል ሀገር ምስትሁሉ ኢና ማኪና ሒዝና ኤርትራ ንዝውር ኤርትራ ትባል ሀገር ምስትሁሉ ኢና መረባዕ ሰሪሕና በሰላም ኣብ ኤርትራ ክንነብር ንኽእል ኤርትራ ትባል ሀገር ምስትሁሉ ኣጽብቕ ክዳውንቲ ተኸዲና ኣስመራ ባጽዕ ክንዛወር ንኽእል እዞም ኩሎም ሕጂ ንደኽመሎም ዘለና ዶላር ደሊና ኣብ ኣውሮፓን ኣሜሪካን ካናዳን ኣውስትራልያን እስራኤልን ዓረብን ኣብ ካልእን ፋሕ ኢልና ዘለና ኤርትራውያን እዚ ገንዘብ እዚ ኣብ ኤርትራ ከነውዕሎ እንድሕር ኮይና መጀመርያ ኤርትራ ትባል ዓዲ ክትህሉ ኣለዋ ገንዘብ ምርካብ ኣይኮነን ገንዘብ ረኺብካ ኣብ ምንታይ ከም ተውዕሎ ክትፈልጥ ክትከል ኣለካ ኣብ ዓድኻ ኢንቨስት ክትገብር ተኾንካ ኣየንታ ዓዲ ኤርትራ እሞ ኤርትራ እኮ ክትህሉ ኣለዋ ኤርትራ ሓድነታ ክትዕቅብ ኣለዋ ትተሰዲድካሉ ዘለኻ ኩሉ ዕላማታት ኣሳኺዕኻ ኣብ ግቡእ ከተውዕሎ እንትኾንካ ማለት እዩ ስለዚ ዝምስገን ስራሕ ስለ ዝኾነ ቀፅልሉ ካልእ ኣብዛ ናይ حوسا بلا خيد ابزاناي زي 4 قلعه سنكيلو زلو دقيمه بقداي تزاريبه نيرن شي كن وشتخات تنكفكا نجر منالبات ابزا ايرفليكس تزاربا كم حدا محبر وي عقب غيركا اذا حجي ابارتوك تاكيو زلو سب على فيسبوك زلوون ابالات نايزي روم زي ولا دايركت نزي ابارتوك اي توغن ابزي ويب سايت ناي زروم زلو ابالات ايرتراويان على فيسبوك اقللت سلازي يكون انا معلت او زرخمهم الله سلازي انتاينا هنقبر دلنا طرف زخونه مطرناف صبو نغري سلامتاي سالاس تكنولوجي نا ترخيبنا دهينا مسامع 30 عمد طفانا زيغاتات ابينا كورنعات عالم كم دلنا سالاس تكنولوجي نراخب علنا مرهات راي اخو لا يكونن معالتاوي ابتي بوليتيكاو منقساسنا هاجرنا السوت راي ديكونا ام محبراو منقساسنا هزبنا قال اتطعناوي منقساسنا زيغاتاتنا كل خرنا عالم انتاي يغبرالهم انتاي يغدلهم علهم انتاي يكونلهم كنفلط يغبانا بزحت تصقوم ايرترايان علهم ስለተሰደዱ አውሮፓ ስለዛአተው ካናዳ ስለዛአተው ታዊቶም ማለት አይኮነን ድራር እለስ ኢኖም ኣብ ሽግር ዝወደቁ ብስትረስ ተጨነቁ መንእስያት ኣለውና ደቂ 18 ደቂ 20 ዓመት ተታሊሎም ድመጹ መንእስያት ኣለዉ ኩመጹ ከለዉ ኣብ ዶላር ረጊጾም ኣብ ዶላር ዝሕምብሱ ድመሰሎም ሎሚ ኣብ ዕጹ ገዛ ኣብ በረድ 3-4 ወርሒ ዝኣልዮም ዘይብሎም ነታ ዝበልዕዋ ሳንዱች ንባንን ፎርማጆን እንዳደርበይሎም ከምዚ ድዩ ዝብሉ መንእስያት ኣለዉ ጭንቀትን ኣብ ናይ ኣእምሮ ጭንቀትን ተቕጥን ዝወደቁ ስለዚ ብመገዲ እዚ ከምዚ ዓይነት ጥርናፈ እንዳገበርካ ነቲ ተጸገመ ምሕጋዝ ማለት ንኤርትራ ምሕጋዝ ማለት እዩ ኩሉ ግዜ ኣብ ኤርትራ ኣብ ጎና ኣለኻ ማለት እዩ ስለዚ ኣብ ዝሓለፈ ግዜ እዚ ሩም እዚ ብፍላይ ዝሩም እዚ ይድረ እምነት ናይቶም ኣባላቱ ኣጽኒዑ ቶም ኣማሓደርቲ ናይ ዝሩም ነተን ዝተዋሃብኦም ገንዘብ ብግቡእ ሳንቲም ወዲ ሳንቲም أمعلو نخوعل أوهليلهم 11,000 متقاداليت أسكالو نخبتصح مقبارهم تمالو بدمس حفاش سمعنا لنا التلفزيون إيرترا أو قرب أوامو مسا قلمت تقبر تخون قلت تمالو بدمس حفاش تزريبو له شبنا يزغزون ترقيحو إذي عاوتي حوات كسانتي لسمعك تمال تقاداليت نبر السبيتي تمالي ساعاتيا نايبا علا والكاوي قدايا خي تقبر نتوم بسنكي كوينات ዝሰንኮሉ ተጋደልቲ መኻብኦም ምስተወለዱ ቆልዑ ምስቶም ተጋደልትን ጠርኒፋ እተዕቢ ካብ ገድሊ ካልኣይ ገድሊ ካብ ሰውራ ናብ ሰውራ ተሰጋገረታደ ኣለና ልክምባል ክሳብ ክንደ ኤርትራውያን ሱሳዓት ከም ዘይኮና ክሳብ ክንደ ኤርትራውያን ጸገም ሓልዮት ናይቶም ኩሎም ኤርትራውያን ጸገምና ከም ዝኾነ ይርዳኣና ከም ዝኾነ ዘርእየካ ማለት እዩ ስለዚ ብጣዕሚ ዝሕብን ስራሕ ተሰሪሑ 11,000 ምናልባት ሓደ ውልቀሰብ ካልእ መስሎ ኸውን ግን ተሓሳብ እኹል ሞንዓእኹም እንተ ጌርናስ ካልእ ጸገም ካኣሎ ብኤርትራ ትጸገም ብዙሕ እዩ
بدرجة زبالتوك بدرجة بولك أسباب بفتح يكونن حبراو شجر نايت هاجر شجر مستفتح يفتح لي جن كاون ناون زب دقد اللو زيجا قرب كتوش تزلو زيجا يحيش سلزخونه انتاي كجبر اللو كالاي تأقاو محبر السب نا عدنا خنريخن كلالنا كلت امنت تختلت اللو إيرترا كريستيان اسلام البهان هجيت دايفرسيتنا هنا حبراوي حدنتنا خساب كندي صنع مخانو نمرأي تمالي نأسكالو خاب حجزنا لو مخاء نزحاونا موسى خنحجز علينا إذا مالت أسلام كحجوسو وي كريستيان كيكوري وي كريستيان تحجيسهم أسلام كيكوري مالت هيكونن تمال أختو ردي كساب كندي أب إرتراز اللو ناي تفلالي امنت تختلتي ماين صبان كوينهم بحبار ينورو خم زخولو تمالي أسلام قروابتنا أبصقمنا خم زوعلو تمالي كريستيان قروابتنا أبصقمنا خم نوعلو أب إرترا بهايمانوت متفنان كم زيله እኳድአ ሃይማኖት ናይ ኤርትራ ከም ዘተሓውሶ ንህዝቢ ኤርትራ ሓደ ከም ዝገብሮ መርኣይ ይኾነና ስለ ዝኽእል ካብ ዝተሸራረፈ ስራሕ ምስራሕ ነዝሓውና ሙሳ ኣብ ኣርባዕተ ሱንኩላን ህፃውንቲ ትማሊ ህፃውንቲ ነበሩ ፅባሕ ናይ ኤርትራ ተስፋ ክኾኑ ኢሉ ድሓሰበ ተረሚሶም ተሪፎም ደለው ሞራል ክኾኑ ኢደ ኢድካ ንበል ኩልኩም ሓገርክቱ ቶም ሽጋራት ሰትዩ ካብ 10 ሽጋራ ሎም መዓልቲ 5 ሽጋራ ስተዩ ቶም ክልተ ሳንዱች ኣብ መዓልቲ ትበልዑ ሓንቲ ሳንዱች በሊዕኹም አሉ እቶም ኣብ መዓልቲ ክልተ ሻሂ ወይ ክልተ ቡን ሰቲኻ ሓንቲ ቡን ሰቲኹም እታ ካብ ካልእቱ ቡን እትኸፍሉዋ ገንዘብ ነዝሓውና ስንኩል እንትኸፈልኩም ናይ ሞራል ዕግበት ስለ ዝኾነ ኤርትራዊ ሓበንን ኒሕን ሞራልን ኩርዓትን ከዓ ስለ ዘሰማዓኩም እዚኣ ክትገብሩዋ ይላበወኩም ማለት እዩ ካብቲ ካፒታልኩም ኣይኮነን ካብቲ ትሕሽሽዎ ጥራይ እኹል ካብቲ ንሕሽሾ ኣነ ኣብ መዓልቲ 4-5 ቡን ብሰቲ እንተኮይነ ኣክል ይኽልተ ቡን ክሰቲ እንድሕር ተንሰለስተ ቡን $60 ኮይነን ወይ $30 ኮይነን ፕሊስ ግደፍዎ ለኣኹሉ ክልተ ባኮ ሽጋራት ሰቲ እንድሕር ኮይንካ መዓልቲ እንተኾነት ሽጋራ ግደፎ ግን ዘይግደፍ እንተኮይኑ ሓንቲ ባኮ ግበራ ንጥዕናኻ ፅቡቕ ንሙሳን ንደቁን ከዓ ሓገዝ ዝኾኑ ኣብ መዓልቲ 4 ቢራ ሰቲ እንትኾንኩም ፕሊስ ተን ክልተ ቢራ ግደፍዎን ነቲ ሙሳ ዝበሃል ሓውና ስለድሉ ኮሚ ካብ ካፒታልካ ይኮነን ድወሃብ ምክንያቱ ንሓደ ሰብ ጾሪ ንብዙሓት ግን ወላ ሓንቲ ይኮነን እሞ ብጣዕሚ ዓብ ስራሕ የሪምና ቴንክ ዩ ቨሪ ማች ኩልኩም ኣብ ማሕደርቲ ናይ ዝሩም ከምዚ ዓይነት ተበግሶ እዚ ሎሚ ንዛረበሉ ዘለና ናይ ፖለቲካ ኩነታት ናይ ዓድና ክቕየር ይፅባሕ ኣብ ሾርት ታይም ኣብ ዝሓፂር እዋን ናይ ኣዋርሕ ወይ ናይ ሓደ ዓመት ግዜ ከምዚ ድያ ነይራ ኤርትራ ክትብሉ ኢኹም ምክንያቱ ንቡር እዩ ተፃብኦታት ንቡር እዩ ንሪኦም ካለና ፀላ ደሽደሽ ኢሎም ወድቁ ኣለዉ ሃደሽደሽ ጥራይ ዘይኮነ ይጣርዑ ኣለዉ ይላፋለፉ ኣለዉ መውደቕ ሲኢኖም ቋሕ ተበሉ ሰማይ ድንን ተበሉ መሬት ኮይንዎም በዓላቶም ዘርኢ መርገም ፈጢሮም ኣይ ካብ ጎረቤት ኣይ ካብ ውሽጢ ዓቕሎም ፀቢብዎም ክጣርዑ ንሰምዖም ኣለና እታ ን20 ዓመት ተፀመመት ኤርትራ ስና ንኺሳ ግን ድሮ ነቲ ፀገማት ቦሎኽ ኢላ ወፅያ ኣብ ዘተኣማምን መድረኽ በፂሓላ ካብዚ ላዕሊ ዓወት ኣሎ እስኪ ፀሓፉ ኩልኩም ዋላ ኣብቲ ፌስቡክ ዘለኹም ዞም ትማሊ ጫውጫው ድብሉ ነበሩ ዞም ትማሊ ዘታልኹም ዝነበሩ ኣበየለዉ እቶም ዓርቢ ሓርነት ድብልኹም ነበሩ ኣበየለዉ እቶም ሰራዊት ሕድሪ ድብልኹም ነበሩ ዘየለ ብዝዓለም እዚ ስእሊ ስኢሎም ኣበየለዉ እዚኦም መሰጋገሪ መንግስቲ ክንፈጥር ኢና ኣብ ኤርትራ ኣበየሎ እዚ ክንገብር ኢና ዝብሉ ነበሩ ትማሊ ሕቆ ኤርትራ ሕቆ ሻዕብያ ሕቆ ከበሳ ክንሰብር ኢና ኢሎም ዝምክሑ ዝነበሩ ፀላእቲ ናይ ኤርትራ ኣበየለዉ ሕጂ ኣበየላታ መልሓስ ኣበየላታ ትማሊ ሕብሪ ዓይንኹም ኢላ ዝሰጎገት ኣበየላ ሎሚ ረኣይዎም ሞ ትፍልሊ ኣይተዓወትና እንዲና ተዓዊትና እምበር እቲ ፀርፊ ከም ልሙድ ረኣይዎ ምክንያቱ ሓደ ድኸሰረ ሰብ ኩሉ ግዜ ይድፀርፍ ግን ብተግባር ተዓዊታ ኤርትራኩ ዋጋ ከፊላትሉ ኸ ብዙሕ ሰብ ከልከል ሓሊፉ እዎ ሓሊፉ ብዙሕ ኣርጎፅጎፅ ሓሊፉ እዎ ሓሊፉ ግን ተዓዊታ ኤርትራ ኣብኡ ዘሎ ህዝቢ ከዓኒ ናይ ዓወቱ መግለፂ ጥራይ ዝገብር እሞ ጉድ ጆብ ዝብለኩም ቴንክ ዩ ቨሪ ማች ኩልኩም ይቐኒልና ኣብ ፌስቡክ ዘለኹም ይኹኑ ኣብ ካልእ ማለት እዩ ናይ ሎሙ መደበይ ነዊሕ ኣይኮነን ብቐዳማይ
تتقلين سلازقني حالفه 3 سنوات يكون 4 يفلتني دحرزي او دعمت اتنا كونتات تقاومت سابيلو زبل حتتات يمصني بزح غزي زوم تقاومت تبلوم نبلوم قدم حدي كالي سئلو زناب نورش لوم هطني لوم طفيهم تاعن كوينوم انت خوينم طفيهم سلازي انا عبد بروجرام حيزلكم نيره بقدماي ابروميسون اتينيره ثم مرحتهم يحجي بزعباتهم جاندا ناتاتهم يكون كون ديزارو ويتون شفرة ثم قند مرحتهم زبهالو كل جزء بإكتراز نقدو زنبورو مرحة تقاومت زبهالو أبقرب أوان أسماتهم حالة في الناس نايتودب زبهالا وشت إثيوبيا زنبره كندي جنزب يخفلو نيرم انتاي تكالات كتريم نزي نايتقاومو مدرخ زي حالة في 10 عامت بوحد 10 عامت نبلو مس سرعته ويانه ኮይኖም አንጻር ህዝብን ሀገር ኤርትራን ክሰርሑ ጸንሑ በወገን ወያነ እንተኸፈሎም ጸንሑ ካብቲ ዝኸፈልዎ ዝነበሩ ገንዘብ ከንታይ ገይሮም እንታይ ትካላት አጥሪዮም አውሽ ኢትዮጵያ ትካላት ገወርሎ ዓበይቲ ማካይን ደጥረይለው ዋላ ብዓድ እንግሊዝ አብጥቃኹም ከማን ክልተ ሰቢላ ገዛውቲ ገዚኦም አካሪዮም መራሕትና ይተቃወምትለው ነዚኦም ብግቡእ አስማቶም አሊና انت تخيلوا سئلومن ابز فيسبوك روم كنوصو حساب لنا الى تزاريبه نيره نلومي ازي اي كغورني ግን next week በዚህ ሰዓት ዘይኮነ كلكم توم ابزي ناي روم ታአቱ በፍላይ ابዚ ናህና ኢፒኤልኤፍ ዲቪዥን روم እትመጹ ብሙሉኦም ኮሙና ፌስቡክ ዘለኹም አባላትናን ኤርትራውያንን ብሙሉኦም ወይ ተኸታተልትና ሰማዕትና نزمت زلو سنبت انت تخايلو قلنا حجزا ساعات زي ازلخوا كلتا ساعات اقدمكم انت تمطو دبلصيو مخنياتو تناي مقلاع بروجرام كنجبرينا دحري زناي مقلاع بروجرام مسود انا بوغني ግን ኩረታት ናይዞም ተአውንቲ አቤሎ እንተይኩኒ ብዛዕቦ ማይ ዛረብኒ ከመሕል ይቅድሚኩም ማለት እዩ ስለምታይ ተወዲ ተሳዒሮም ነው የለውን ሕጂ ኣብ ስር ቅጥራን ዘለው مس حادث تسعر دموته ነገር كل ጊዜ عدناس موت يكسس እንዲም ድብሉ ቦታትና ንዝሞተ ናይ ተቃውሞ ደንበ ይሉ በዓሉ ድሰየሞ ንሱኽ ንጓተት ስለዘይብልና ሎሚ ኣብ ከባቢና ሓድሽ ፖለቲካዊ ምዕባለ ይመጽእ ስለዘሎ በወገን ኣብ ሱዳንን ናይ ግብፅን ኩነታት ናይ ኢትዮጵያ ኩነታት ናይ ኤርትራ ኩነታት ስለዘሎ ነዚ ብዕምቀት ክንሪኦ ኣለና ነዚ ካልኣይ ንገጥሞ ዘለና መድረክ ከበኸመይ በድህና اب ኤርትራ ወረብሓን ነምጾ ኩሉ ጊዜ አንተ ወይንታይ ለኩም ነይረ ኤርትራ አብድሁ ያት ነበር ፈቲና ጸሊና ማለት ኤርትራው ማለት ብድሆ ማለት ኤርትራው ማለት ብድሆ ማለት ድሕሪ ሁሉ ምርብራብ ግን ኤርትራ ኣብተን ከባቢና ወሳኒት ግደት ጻውት ሀገር ከም ትኸውን ክንአምን ክንክላለና ምክንያቱ ኩሉ ጊዜ ኣብ ፖለቲካ ዓለም ሓይልካ መውጻኢ ትዛዓበ ይነጥ ምናልባት ሰባት of course حابه كادر على مدرخ وصعي بزعبه ديمقراطي مهرك نعمت كم زناي ويان نريو ديمقراطياو سرعات ኢትዮጵያ ተተኺሉ ሪና ኢና 10 ዓመት ግን ኣብ ኢትዮጵያ ዘሎ ዲሞክራሲያዊ ስርዓት በተመልከተ ላይ ዜጋታት ዝርሽን ብብሬን ዝርሽን እዚ ዲሞክራሲያዊ መቅተሊ መሳርሒ ብዘይቀል ዓለም ማለት እዩ ስለዚህ እዚ ብዛዕባ ዲሞክራሲ ዝበሃል ኣነ ብዙሕ ግዜ ይሕመመን እዚ ዲሞክራሲ ዶ መጀመሪያ ህዝቢ አፍሪካ ጥራይ ይኮነ ተኸባቢና ዘሎ ህዝቡ ሞራይዎ ሰአልዎ ብዛዕባ ዲሞክራሲ ሕፍረቶም ዓለባ ዝበሃል ፋብሪካ ጨርቂ በሜትሮ ገዚኢኻ ምኽዳን ከም ዘሎ ብዛዕዓለም ዘይፈልጡ ዜጋታት ዘለዎ ሃገር ቆጽሊ ከማን ሕፍረቶም ተኸዲኖም ሕፍረቶም ክኸድኑ ዘይክእሉ ዜጋታት ዘለዎ ሃገር ብዛዕባ ዲሞክራሲ ክትዋራዘም ሕሳብ ትዝገርም ነገር እዩ ኣብዚ ኢትዮጵያ እንተሪኢኹሞም كساب حجي መንግስቱ ኃይለ ማርያም ከም ዘሃደመ ዘይፈልጡ ዜጋታት አለው በዚ ደቡብ ኢትዮጵያ ድሕልከይኩም ሪኢኹም ያገሪቱ መሪ ነው ጓድ መንግስቱ ብለኹም አይፈልጡንም ወያነ ዝበሃል لقمات سرعي سرعات ኣብ ኢትዮጵያ ከም ዘኣተው አይፈልጡንም ከምዛ ዓይነት ደንቆሮ ኣብ ዝኾነ ይኹን ስነፍልጠትን ማሕበራዊ ምዕባለን ዘየለ ሕብረተሰብ ብዛዕባ ዲሞክራሲ ምስልጣንካ መናውሒ
ዝገብር ኣለኹ ብምርጫ ብ4 ዓመት ኣብ 5 መጽኤልካ መወረዛይ ዛን ሎሚ ንሪኣ ዘለና ንቁልቁል ተተፋኒና ዘላ መዓልታዊ ሰብ ዝርሸነላ መዓልታዊ ህዝቢ ደም ዝውሕዘሉ ዘሎ ሃገር ኢትዮጵያ ከም ይኸትፈጥር ስለዚ እዚ ማለት ዲሞክራሲ አይደልን ማለት አይኮነን ግን ማዓሲ ድመጽት ዲሞክራሲ ማዓሲና ነረጋግጾ انا ሓደ ጊዜ ገርመን ዲሞክራሲ ፍትሒ ገለመለ ጽቡይኮ ጽቡይ ዋላ አሽንኳ ይዶ በሃገር ምሰበይትካ ከማን ምሰበይትካ ከተዕልል አብገዛስ ዲሞክራሲ የድለካ ግን ክሳብ ክንዲ አታ ሰበይትካ ብዛዕባ ዲሞክራሲ ተአሚናት መጽ ብዛዕባ መሰል ክሳብ ክንዲ ተሰብአይ ብዛዕባ ዲሞክራሲ ዝፈልጥ ናምነት አንስትናስ ንፈልጠን ኢና ነው ኣብ ደገ ዋላ قادم المهار زنبرت لومي تمرع 4-5 وليدا قال علي خا من قد سلام تبركا وش ما قايلين باسها حدا سبعي ام من قدي مسحنتنا قدم دفلت حركو سلام يلو عليلون حمش كمل لخي حدا يركدو وليد كدو يلو حتيتوا ام غزا مصي امباغارو زكبر انت خوين ابتي محبراو هيوتنا نبعلو نحنا انت عين السواتنا جنا بزح تمرت كو يقول لنا بزح نقحتنا تي ريسبكت زبال نجر يلن مان كما أبنت يمسي قدفوبتي هاقراو بوليتيكاو قدات كن أتو مالتي قال إجازة حرم الناس نحناس حريس ناسي أو هاقرنا ذو حرستاي والحم ولو كرتيتو محرشان نويتن تقريدو زخلو دخلو كان مسكرم نتقرز خونا اتوتي يولي أبدغنا زنبر هزبي نزب دخلنا زنبر هزبي ديمر كان أكندي سياسة أنا في سلطان كمتسي إلكا توارا زيلو بوليتيكا كومو يدلتي حالتاي ويس حدا سستين زغونا أو سستينابل زغونا تحاقر كفتر معري زغونا خمس حجي من قستي إرترا نايلو معاد بروغرام زكايدو زلو تحارستاي بوحس مجدي كاب سلسة ورحي ناي كرامات ماي تتسأبين سلسة جزيب عامت كفيلو زخل ناي زمناو ناي جردين ناي مسنو وين irrigation حدا ነገር ከም ጸሉ ዝኽእል መንግስቲ ይደል ምክንያቱ ህዝቢ ቅጫይ ሁሉ እንደብላ ተናብ ሐምለን ሐሰን ዘርአን ስገም ክሳዕ ተሐሳሱ ናይ ከዳኒን ጥርም ሰዓቱ ቅጫ ዝበሃል የብሉ ዜጋ ስለዚህ እንታይ አኻ ክትገብሮ ዝግባእካ ተሕብረተሰብ ጀብሃ ሰውራዋይ ቶሎ እንታይ ዶ ደምሓኤዶ ሰደግኤዶ ኤስደዮ ገለ እንዳበልካ 44 ፖለቲካን ውድባት ከም ደቅ ዛርትም ፂኻ ንዓይምረ ጸንቕ ክትብል كتحقولو نتهزبي لمعاد سرح اللي يدل لمعاد سرح اللي بقبو خردو وخلالو نحنا كراباتا لقبورو سامسونا يدحازو النمرت ام سباتا يسألنا دمرت دبلع مقبي ناسينا دمرت دبلع مقبي ناسينا هزبي اتراس بان خركب كخلالو دبلع نقر كركب كخلالو 4 كم دك ازارتي بوليتيكاو سلفي نايلو نعنا مرت أنا خبلوها بيناي ملكي اريترا بخمي عينت نابرا ينبر له حزب يترا انت يقبر له حزب يترا بخمي يخيد له انت يبلع له انت يشت له بزعرا زي تزاريبو ما يفلطني اريترا لمعات كجبر كله بيترا بينتو صرح كله بيترا صرح صرح كله كابتال لمينو ولا خبط ويانا ذهبهم بنزب كمان $10 لإيرترا لمعات لهم اتنا لمعات بانك سودير انا يوم ግን ካራባታን ሳምሶናይት ጌሮም ንሕና ብስልጣን ክንመጽ ኣለና እንብሉና እንታይ ትገብሩ እንታይ አኹን ክትገብሩ ቅጫ ዘይብሉ ዓዲ ጽርግያ ዘይብሉ ዓዲ ቢንቶ ዘይብሉ ዓዲ ፋብሪካ ዘይብሉ ዓዲ ቤት ትምህርቲ ዘይብሉ ዓዲ ልቸ ዘይብሉ ዓዲ ማይ ዘይብሉ ዓዲ ካብ መቐለ ዲኹም ኤሌክትሪክ ክትሕቡልና ካብ መቐለ ዲኹም ቤት ትምህርቲ ክትከፍቱልና ወይደኖ ንፈልጦ ነገር የለን ኣሕዋት ግን ምረጹና ጥራይ እንብሉና ስልጣን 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 ኢሳያስ ዝብል فوبيا حمام ስለዚህ نحن 44 كرامات ዝገበሩ አበስመር አመጽም ትራቨሎ ገጀረት ገዛባንዳ ጣባ አኽሪያ ዳጋ ሐሙስ ጎዳይፍ በጽሕፈት ናይ ተቃውም ተኸፊቶም ኣብ 4 ዓመት ርእስና ከሕሙምና ከወሮ ከሃርሙ ክድልቁ ንዓይ ምረጽን እንዳበሉ ነቲ ጠንዲ ዘሎ ሓረስታይ መን ይኽመርጾ ጽባሕ ንግሆ መን ይንዑ ቅጫ ሰንቲ ተኸብልዖ ዝኽእል مجمرات محبراو فتح زبهار كرغاغص كخلالو مجمرات محبراو فتح زبهار شغل كرغاغص كخلالو اذن تزي كوينو نحنا نمرص سبسي እና ይኮና ክንደይ ቆናጁ አለውና ካራባታ ድጎበሩ አብስመራ ወቅጀነን ሁሉ ዱዑሉ መርጥ ተደና ወላ ካብስመራ መርጥ ነፈልና ግን እሱ ኮነትን ዲሌት ና ኤርትራ ዲሌት ሓንቲ ቀጫልነት ድበሃል ነገር አለው
نحنا سوقت كينا سرع عتيقنا تجادلنا إنا كم هاجر كنقوم 85 شيء العلم يتنقلنش سلاموان زي قاتك كفيلنا اللي هذا سوهم هاجر كنقصل لنا دينا يبلنا لي تعب حطه كنقصل تقينا لمعاتو بروجرامنا كنقبل كنقل لنا بوليتيكا ايدرنا بوليتيكا ايحدرنا 4 عامات بجرمننا هولندن تقميطهم كراواتات قيرهم بادلاتات قيرهم سامسونايت يجم አዲስ አበባን አስመራን ከመጡ ተጠቅመው ህዝብ ኤርትራ ታይጣውመው ህዝብ ኤርትራ ምብላጥ ጥራይ ስለዚህ ልመዘለሶምን ለሁሉም ዕድመኩም አለሁ ናይ መጨረሻ ነዘም ተቃወምትሲ መዛዘም ክንገብረሎም ኣለና ቶባ ክንብሎም ክንክእላለና ተቃወምቲ ስለዝብሉና ማለት ደሓን ተቃወሞ ደኹንቦም ትሽከሙ ከምኡ ንሓዘውስ ጋዕ ሰንበት ድሕሪኡ ካልእሽን ክንጥምቆም ንኽእል ኢና قال أبكال أي مدرخ دمت عبدنا كونتات وياني قال كيف كسادة ديبت حكاية دروسي حالة جدي أنا أبتغذاوتنا ديد هبد بهالا نيرن دك أن جدا قال نيرن أنا نفع حرادة يدوره نيرن بذاوتنا نفع نير حركام قالها موشيش نواب وينوهو دحر وعين جرا سنكتن كاب على الديج او نسنسا بيلن كاني وعين جرا بها اجي نفع حرادا يدور هيني رفت بذاتنا نفع مالسي انا دحرت كوا دورو فنطرطراي تبلنا وي عدمنا جي عديد هات وعنا حدا معلتي دورو بدي صبو دورو زرابع زاك دور هي زي المتين قصدهم يجي دورو تبلكو دو داخو مسيلني استقال قريبا نيرنا كندفنو مالتي عمليتو بارليديا بتحت درو سادو فرق خيدانا بارليديا بتحت درو حجي ويانا خماعي خوين دلو لك خمتا انا دغور كوا درو خماعي بتحت دلو ويانا مالتي سعد بتستا سادو فنطرطر بلالو ويانا اوريدي تودي تقداي منالبات ابز قربا معلتي سي مسفن سميعكم تخونكم قليلنا هنا حزب تግራይ ሓደ ነገር ክንገብራለና ትግዜ ዓሪቢ ይኹን ጓይ ለና እዩ ትማሊ ሎ ማዓልቲ ዶጽት ያይ አይ ቲንክ ትማሊ ሰሚዕኹም አትቆም ኩልኩም ንመን ይቆሙ ድብሎ ደሎ ሲመስል አነ ግሪድ ይድብለኒ ሲ ፖለቲካው ቤት ጽሕፈት አባል ሲመስል ቀዳማይ ሊደር ዝበሃል እሱ ይተሰራቂ ተፈገር ሸርሙጣት ሌባ ለህዝብ ትግራይ ጠሊሞም ለህዝብ ኢትዮጵያ ጠሊሞም ለህዝብ ኤርትራ ጠሊሞም أبزو كل شجر إذا زودق هنا تخبابي بقطر حدا دحر ملس بتصوع نسي هل أنت أخي بالدل حجي ما نسي إذا ورجع مع دوز بها النجار على ماني حتى حجي أنا قريب يدولني ماني حتى تنداوي أنا لبن تزلوم أنا قدم تجارو لبهم يتقبرني ولا زما بوتاتنا كمان تجاجيهم ذخبات عن كر أمين كابس مرة نخرن دخيد لبتجراي دولو تجاجيهم قرحة يكونوا سواء شو عتن عامت حزب خسرت أنا حكا قتلت أنا حكا كتبالاشوت أنا حكا كالوت أكلات يكونوا نكو غيرهم ولا تزنا أسعق مزلوه إثيوبياوي يكون إرتراوي إزي ويانا زغبرو زلو بوليتيكا وشرمط أنا عقب زي بلا يلن عقب زي بلا يلن إزي بوليتيكا وشرمط أنا زيرو زيرو نتاو أرحادقا خودق كان زخونة عبتقبابينا رئينا يدفت هلكيت لايك رواندان بروندن كخصت مخانوسي دقاقيمنا لنقرهم يرناين إزي كابيت مرتة مهيرنا يكوننا أبايتا بتقبار تريقو نقر كزرف تغقل كسرق تغقل كتمنتقل تغقل دلاي كاخ تقبر تغقل قل مجأرشا اللوه خلو مجأرشا اللوه أمجأرش تامس بتسحا قل تحطو عن نفسها خمسكاي لومي اتعداء تخفل الأوان مس بتسحكا نزو كله قبل بفتسأنكايو بدلنا إنا إلكا يقريتها تحطو نزهز بزي بينا يملكي يقريتها حتى الدغل نزلت مالي حبر عيني إلكا 8 9 شح نبرت من إلكا عراوتو من إلكا قناجي تانستو من إلكا غرازوت أوالجو كنمو تادرات ليويانا خمج قسسا غيركا نبرت إرتراويان نميت قلتن يتعامت لتريو هاتي وانا ديبلو مانم ويانا يتقراوي كم دزرفو غيركا فنو قرات غيركا اللو خمز حزاءت زي نبرو فنو قرات
إذا بيقريتا دود أنا إمتى ملاقيت يقريتا كل كعلو سمعوا أنتم ويانا إذن اللهم بيتم تجارو زبال لك أكله هذا حجيونا متشارش ساعات إثيوبيا قلت تفانينو مالي حندثنا إثيوبيا أو بي دي أدي بعدين دي مالي أبزيف لت الدرجة بتحو ويانا ممرحي كونن هذاكم ممرحي كونن أبسأجا ما بزود القوام بريزنت إساس كنزس للتزاربة وي إساس أفورك تمالي جبت أسل الزغدة نقول عركب تباهيل السر زلا أخل القوام بس يحم تمالي كم قرص أكمينا إلكم كم قرص أكمينا أنكس تيلهم شعبيا داغما ينقطعتي زي دغ مقطعات نوصل الناس بالنبرت ملحت ومرئنا بريزنت إساس أفوركي بانيو خبر شقاق انت أتو كمان كيوز غلو عقم يروم تتخون كلهم شقاق قفن بلو نيرو تمالي بريزنت إساس أفوركي جبس سلازغده نهاي لماريام دسالي نصبحيتو نجبس سديدو انت ايلو كان تا يكون كتغبر حاسبكم ملك عينت ناي وردتنياتات ناي بوليتيكا منقساس يكايدلو كمذا عينت دبلوماسياوي مسرح ابز عالم زي ترى يفلطني ولا تاغسرت اثيوبيا كابتي نغوس جميركاس قعت منغستو زبال سيطان ابز نبرلو اوانو انت اثيوبيا هم عينت مريحنت ري ايتفلطني زحفر مريحنت كالا ات بيرسونال دغورو زلو من وسكتهم مرحتنا ويانا زبالو أبينا نشرمطنا عالم نا كوربشن عالم نا منزرع عالم كم زنبر بقول تسألوا تريقوا لهم على الفيسبوك مثلا إذا أشوفك إثيوبيا تلعبها غيركم مركزهم سوا زياتهم مقالة تركب كم قدم داخلها نمرت ويحدش عد جزاء برهان ونبلن دا شرامط نتقابلت يا أخ مرح دبك سبقنا يقولوا من مرحت ويانا أشوفك إثيوبيا أكلكم مرحمة سلازي ويانا نحنا ويانا انتي ردوا نجاري بساعة زدري لهم حوات كلهم إرتراويين إذا إرتراويين وتشيتي نالوات إثيوبياويين تمجزات برتيعوهم تمقتال برتيعوهم حجي بجوجع كلهم سمعوا على ناس الفدو وشوات جلجل إذا بزيك العالم إتي جينا هزبي إرترا أبلع ويانا حر يجيب انت بمتصمم انت بوتا دراع انت بخالق ميلاتات أبلع ويانا الوصلوا تري المدفعاتي لهم ويانا رئيس دنيني تنبرك خباب النبي أزلنا مواصعوا عبزي بلو تساقم وديقوا مالتي سلازي كنتات ويانا تحنت نقر تترفهم حجي ملبن تلوهم مالتي تنتنا زدلي وي أناليش زدلي قد دا يكونا أبحادرهم أتير اعتمالك سمعوا خلقه دحل ذا قدامي انترفينا بريزنت إساس أفوركي من بريزنت إساس أفوركي تجعني قزي وي كم كفر حزنا على انترفي كم دقبر يجيرون كأربوريهم قل نالبات نعاقمي نايسابات قون خير أنا بينا أمدلك قوة مني يقول إتراكو فرقنا أوج أبز خواري وانا زم تقاوموا تقولوا سئلكم أوراجان النفاتن عن قوار زقونا بوليتيكا وتسألهم وديكم ذلكم سوات أنا تقدفكم أحشكم زي تفتنا نقرينا زي أوراجان بهير قبيلة قيل زين لوحة فئتكم أتقنع مسمر متو قنع مسمر مثل إرترا كتنبركة خاي تغيلني حج فتيهم سأليهم ولا زمنجستي زخم بركة خاي كيلني منجستي إرترا ويهزباو قنبار ويهجدف تولو كمزي حبر عينهم يكم تسألوا ونهجدف كتنبرك خوي تقولونيكم ودي مغنياتو تسعيركم يكم أب تسعر كالكاس إنك حتتعالى قايش أمر الله كتبل تذيك وينو كتبت أتق اللوتي لنا سلازي هزبي إرترا منجستي إرترا بحابار كوينهم نتسألاتهم على شابينهم the end of time لومي إرترا أتخبال قبل الكوينة وسألة سألاتها نقلت اتخذت من الدحر قلتي اتقمر قلت غاتو عبد كلبنا أديسابا إذا الله اتقمر سعودية انت تلقى عبد كلبنا قطر الله نريقهم علينا سلازي next week بزحاشفة بسفح جرنا خنم سينا بزيك العالم سويدنا وسينا أبزي ممتع دبها النجار يلم دحر حجي إرترا من الوقت إذن نهال بشير قداي يتري والله أب تاريخنا مس حزب السودان تسجب يورنا أب تاريخنا مس حزب السودان تسجب يورنا مس سرعتات ناي السودان قل أنا قلت جديد زارو ويبزرهم كابتي وياني تمالي قبل علينا دغورو زخف مرحتيناي
ሱዳን ኣብ ልዕሊ ሰውራን ህዝቢ ኤርትራን በደል ገይሮም ትማሊ ዝተጻሕፈው ተፈራረምዎ ፊርማ ዘይነቐጸ ናይ መለስን ናይ የመንን ናይ አልበሽርን ውዕል ናይ ሰንዓሎ አልበሽር በዚ ንኤርትራ ርብዒት መሸላኽ ያቱ እቱ ጽሉል ናይ የመን ከዓ እታ ኣብ ወለድ ትበሃል ብሽኮቲ ካብ የመን ንኤርትራ ከይተኣቱ ካልኡ ካብ የመን ታይኪኣቱ ኢትዮጵያ ከዓ ብዓባይ ማለት እንዳወያነ እንታይ ዓይነት ተንኮል ከም ዝሰርሑ ሪኢኹም ኢኹም ተማለት ስለዚህ በይናይ መለክዲ መንግስቲ ሱዳን ጽቡቕ ባክግራውንድ ኣለዎ ወይ ጽቡቕ ታሪኽ ኣለዎ በኤርትራ ክንብል ኣይንኽእልን እዚ ተሓደ ኣብዚ ናይ ሰንዓ ፎረም አንተ ወይ ዛረብ ነረ 3-4 በራጊድ ትግርኛ ዝዛረቡ ካሙሉ ኢትዮጵያ ተዋጽኦም ናይ ወያነ ለሰለስተ ወርሕ ናይ ኮማንዶ ወታደራዊ ትምህርቲ ተዋሂቦም በመገድ ሳዋ ገይሮም ንኤርትራ ክወሩ ሱዳን ወታደራዊ ባይታ አንጽፋትሎም ያ ወታደራዊ ሓገዝ ማቴሪያላት ታንክታት ማዓት ሚሳይላቱን ቀሪባትሎም ያ ወያነ 4 በራጊድ ብ4 ክፍለ ሰራዊት ተወዲቦም بسوا هاتو أنا بإثيوبيا بنور كلها زين احتمالي نعال بشير احتمالي من الباتني عسرت قل عمت تاريخ المحجي سورة إرترا بمرح السودان تقبر الجبل تذكروا لهم كل ذي حزب إرترا نتقصلوا جديفو نمسأ سلزم عدو تزي كوينو كابز مرحنتنا السودان زي بدرجة متكل مالتي كم حدا منجستي وكم حدا متكلاوي زئمن منجستي كنا متكل ذلو منجستونا يكون أبسواكين ذنورو سنكولاتنا خيترف زقات أمم تسأقهم بتفتات تعالسيو سنكولاتنا حدقا ولي بزح شقر جيري يسورا إرترا أبشات شاي وراب نبعن أنا أنت أقبل إذا حجي أقات إيمو ذلو maybe بأنا وقن ولا حنت نجاري لنا نقول نحنا أبز سكف كنتات هيكوننا ندلنا نحنا بتزام هذه أبز حشو كنتات لنا الأربعة جل سبات سراوي السودان أبدو إرتراس نتسجع ويانا السودان كأ وتدراو سممع سلا يفرموا ويانا السودان إني إرتراح هو الروا أمزبل نيشتي كم زين حركام زغونة حنقول جلاتهم سبات تمالي بمجد ويانا أبس مرا سلطان كتشبطوا زحسبوا النبرو هاسوسات لو مغا بمجد البشير بمجد خسلان أبس مرا سلطان كتشبطوا زحسبوا دخسروا زناديو نادي سابا تقاومتي كلو سلازقوا لا يتقدس لهم تمتمناي بإግዚአብሔር ተዋህበ ጸጋይ ናይ ተፈጥሮ ጸጋይ ክትምነት ትኽእልኻ ምርካብ ግን ሽግሪ ምርካብ ሽግሪ ኣነ ወዲ 48 ኮይነ معلت لوتري زيتمنا قلنا يرخبكو انسقا حج ስለዚህ ታስልጣን ከም ሎተሪ አንተ ሪኢና ታበስ መራዘላ እዞም ተቃውምቲና ዝበሃሉኻ በመገድ አዲስ አበባ አደ መገድ ሱዳን ሕጂው ሱዳን ሓድሽ ዓዲ ኮነንዖ ዝነበረ ዓደሉ በጽሕፈት ከም ዝኽፈተሎም ኣይተጣራጠሩ ተባ አዲስ አበባ ልሳአኑ ሓገዛቱን ካብካርቱን ክረኽቦ ምዃኑ ሩዲ ስለዚህ እቲ ንርባዓ ዓመታት ኮለል ዝበሉሉ ካብካርቱም ንከሰላ ካብካርቱም ከሰላ ፖርት ሱዳን ትርጉም ዘለዎ ነገር አይኮንም እሱን ተዘይ ኮይኑ ትጫውጫው ካለ ለኤርትራ አብጸገም ከውዶ አዝኽእል ነገር አይክህሉን ስለዚህ እተቀንዲ ኤርትራ ረጊጻቶ ዘላ መድረክ ክንሪኦም ከላልና አቤናይ መድረክ አለና እንተ አይነት ዲፕሎማሲያዊ ዓወታት ነመዝግብ አለና እንተ አይነት ወታደራዊ አሰላልፋሎ ተኸባቢና እንታይ ንገብር ከም ዘለና ኑሩ ዘገድስ ስለዚህ ወያነ ሎሚ ደማውተን ረኺበን ምስ አልበሽር በመገድ ከሰላ ናይ ባዕለን ውሽጣዊ ሽግር ዘይፈተሓ ሰራዊት አዋጺን ናብ ሱዳን ሰዲደን ከምዚ ገብራን ተፈተና እቲ ናይ መጨረሻ ናይ ግብአተ መሬት ወይ ካት ናይ ቀብር ሰዓት ክካየት ተዘይኮይ ወያነ በመገድ እዚ ካብቲ አውሽጥ ኢትዮጵያ ጋጢሞም ዘሎ ፖለቲካ ቆለውላው ኮጻ ይከሉን ስለዚህ እቲ አሞንጎ ኢትዮጵያ ሱዳንን ተገይሩ ዘሎ ወታደራዊ ልፍንት ንብሎ ትርጉም ዘሎ ነገር አይኮነን ብዙሕ ጊዜ ቶም ኤርትራውያን
كابت زلكم هدراو فقري نافقت تبجيسكم تشاؤلت كل سلازغل زي كم نورمال زحلف مزمور كم زحلف مزامور كم يجيكم كتليوا لكم قل بزيك العالم كبابيخا كل جزي تكتاتلو كل لك تمعبالك تفلت سلتغل نحن كل جزي نصحرو تنكول يلن ارترا بتفطرو ولا منستي ارترا هون تزغبس عدم مبلنا قل بتفطرو تي ارترا ومالت ناي سلام حزبيو السلط راي يكون خاطر مريحنته لبعله مسمن يسرح مسمن يسرحن ابي يربح ابي يربح بقبو سلازردو اب كبابينا زلو بوليتيكاون وتادراون اسلالفا لومي ني ارترا زربح نبر زغودا ايكونن بوزح ملكيتات كغلص كالي ምናልባት ወያኔ አሽንኳይዶ ሙሱዳን ዋላ ምዚ መንግስት ዘይብላ ሶማሊያ ከማን ወጊኖም ዕድመ ከናውሖም ዝኽእል ገል ጸገማት ክጎብሩ ይኽእሉ እዮም ኣብቲ ከባቢያዊ ወይዚ ከባቢያዊ ትመልክዕ መንጎ ውሽጣዊ ዘሎ ጸገም ናቶም ምስ ኤርትራ ዘሎ ጸገሞም አህጉራዊ መልክዕ ከትሕዝዎ ይደልዩ ወይ ከባቢያው መልክዕ ከትሕዝዎ ይደልዩ እዮም ተአጀንዳ ካብኡ ወፂኡ ኣብቲ ከባቢ ብዙሓት ሃገራት ዝሳተፍኦ ናይ ቆይቁ መድረክ ክፍጠር በቲ ቱርክላ በቲ ኢራን አላ ዋትኤቨር ኣብ ሰፍሐ ክናኣቶ ኢና ግን እዚኣቶም ብሙሉኦም ተኣኻኺቦም ኣብቲ ኣህጉራዊ ናይ ግርጭት መድረክ ንኸወስዶ ወያነ ብዙሕ ግዜ ፈቲኖም እዚ ሓድሽ ነገር ኣይኮነን እዚ ብማይ ዝለዓል ናይ ኣባይ ጉዳይ ብማይ ዝለዓል ጸገማት ናይ ወያነ ብሩዱ እዚ ጸገም እዚ እንተዝውላዕ ንወያነ ዕምሮም ክሕፅሮም እምበር عمرو زهبوم ነገር አይኮነም ምናልባት ኣብቲ ዝሓለፈ ግዚያት ይሓስቡ ነይሮም ሆኖ ግን ሕጂ ውዱእ ነገሪ ማለት እዩ ካለ ኣብቲ ውሽጣዊ ኩነታት ናይ ኢትዮጵያ ዘሎ አንቶይ ከምታ አንቶይ ተቀስኮ ዳርጋ ኣብ ኦሮሚያ ዘሎ መንግስቲ ናይ ባዕሉ መሪሕነት ዝኣወጀ ይመስል ወያነ እቲ ናይ ኦሮሚያን ናይ ኣምሓራን ከባቢ ክመርሖ ይከኣለ بكل ملك إتاتا تشتي إثيوبيا زلوا خمسة زنايرهم معلتنا يولديا غريتشيت نايمي بقلت على خيزانه كلا عباي وبوليتيكا وسجون توسيد زبلا ويانا له حنت نقدر كتب الدواء زلكم تي أسألنا ويانا مثلا حزب إثيوبيا بوليتيكا وأسرات نخفتحوا أنت تقلبت نظام بوليتيكا وأسرات ويانا خاسرولوت أنها حجة من بستاو حجي إذا تأرى جبر الشبراء يلو زوج أواج نعون خلعنا قالوا ولا حنتي كنا توم سرات ذكروا وجرني واللوم ناس أنا مزرع مسل تتقيمهم بتصحفوا جازيت أنياتا ناس أنا من قصص مسل تتقيمهم أبو ده هجرهم بوليتيكا تزاروا وسوات كالن ذو الصورة ذنوروا بتي ناي جبر الشبراء بزبل عنكس يوم ذو خصوص نيرهم سو تقند حتى تناي جبر الشبراء عنكس كإلا الله وسنت ريت عالي ويانا ميتي يقولوا حنبش بيتي 5 شح بوليتيكان اسرات يفتح مر تينا يقبر شبر اواج ابوت حساب زلو صباح نقولون سازياتهم وحسنت يبلوم صحيفكم تزاريبكم عميسكم تباهلهم كاسروا سلازقولوا مالتي لذا هذا حصار وان ويانا حنت ነገር ክትቀም حاسيبو نيرو كابتن صنقيو زودن جوكرات حنتي بوليتيكا اسرات كم بعل مرارا غدينا ገለገለ زعمسلو فتح جميرو ግን مرارا غدينا مستفتح انت يلوم ناتي مفتاح وساني يكونن وينامي سبات مفتاح وساني يكونن تقندو وسح اتي بصره جبر شبره عنقه تباهيلو منግስት ወያነ ነቶም ተቃውምትን ጸሐፍትን ጋዜጠኛታትን ሲቪክ ማህበራትን መህረም ዝጥቀመሉ ዘሎ ሕግታት ከልዕሎ ተላሎ ሓደ ካላይ መሬት ከዓረበ ቆሎ ወያነ ድሳተፎ ፖለቲካው ናይ ስግር መንግስቲ ክግበር ክላሎ እዝን ተደገይሩን ወያነ ኮምፕሊት ለኻፍ ስልጣን ክላዓላሎ ይጥል زي تحط حجي ويانا انا يتمال زغبرا اسرات مفتاح زي مفتاح قداي اتنا ايثيوبيا بوليتيكا تتصاوتو تراي بالله ምናልባት ንሶምን ንሳልስቲን ራብዕት ዝኸይናይ ፒአር ክትቀመሉ ሓሲቡ ወያነ ኦኬ ወያነ ዲሞክራሲያዊ ስርዓት እንደሆነ ከመጽ አሎ በፖለቲካ እስራት ፈታሐሉ ግን ተአዋጅ ያልዓሉ ተአዋጅ ግብረ ሽበራ ዝባል ምንቀሳቀስ ኢትዮጵያ ምህረም ትቀመሉ ከመሳርሒ አይልዓሉ ስለዚህ ወሕስነት ይብሎም شوخ اللعل كلالو مالتي صراحه تسلفكم صحيفكم طعامكم تبايلوم كاتو فسرون قتلون سلدغولو تحق خلعلالو اذا انت ليتي غيرو اوريدي ويانا تي ديمقراسياوي سرعات اكسرسايز ام مغبار وي ام جبار ترى اي صاوتنالو اتناي قدم متكل يزلو سرعات
ኣይተቀየረን ማለት እዩ ክሳብ ዘይተቀየረ ግዜ ከዓ ተቀጻሊ ተቃልሲ ቅልጽል እዩ ስርዓት ካብ ዘለዎ ፖለቲካዊ ስልጣን ክእል ዘለዎ እቲ ናይ መጨረሻ ውሳነ ምናልባት እዚ ድፊት ናይ ደገ ኣለዎ ኣውሮፓ ሕብረት ይኹን ካልኦት ሃገራት ድፊት ኣለዎ ነዚ ክፍኑ ከም ዘለዎ ክፍኑ ጥራይ ዘይኮነ ዋላ በአውሮፓ ሕብረት ዞም ናይ human rights watch ዝበሃሉ ናይ ሰብኣዊ መሰላት ጣበቁ ኣብ ናይ ዩናይትድ ኔሽንስ ዘለዎ ናይ ኣውሮፓ ሕብረት ይኹን ካልኦት ሓንታ እስራት ቅድሚ ሕጂ ባይዘወይ ስርዓት ወያነ ፖለቲካ እስራት ዝበሃሉ ኢትዮጵያ ኣለውን እዩ ዝክሕድ ነይሩ ክሳብ እትማሊ እስራት ክፈትሕ ዝበለላ መዓልቲ ቅድሚኣ ዝነበረ እዚ ዶክተር ነገሪ ሌንጮር ዝበሃል እቲ ናቶም ናይ spokesman ከም ዲ ወሃብ ቃልዚ ገሊ አይቲ ሚኒስትር ናይ ኢንፎርሜሽን ባይዘወይ ኢትዮጵያ ፖለቲካዊ እስራት ዝበሃል የብላ ብገበን ተኸሰሱ ብግብረ ሽበራት ተኸሰሱ ኣብ ኢትዮጵያ ህውከትን ዕግርግርን ክገብሩ ምስ ታሪኻውያን ጸላእትና ኢትዮጵያ ኮይኖም ዳሓበሩ ዜጋታት ኣለው እዚኦም ከዓ ብገበን ድኽሰሱ እዮም እምበር ፖለቲከኛታት ኣይኮኑ ክብል ደንዲሞ ነይሩ ኢትዮጵያ ናይ ፖለቲካ እስራት ዝበሃል የብላን ክብል ጸኒሑ ድሕር ሳልስቲ 500 ናይ ፖለቲካ እስራት ክትፈትሕ ኢሉ ወያነ ጂ አሎ ዲ خت سرعه تاع አዲስ አበባ خاطر ከምዛ ዓይነት መግለጽታት ነንኡሶም ድዋቁ ኣብ ውሽጢ 48 ሰዓት ተጋላበጥ ዝኾነ መግለጽ ከተውት ካብሓንቲ ኢትዮጵያ ዝኣክል ዝመርሕ መንግስቲ አሎ ዲ ስርዓት ይመርሓሎ ዲ ተዓዲ ባይዘው የፍርሐከ ሓደ መን ይበቅት ማለት ተዛሪቡ መን ይኸ 500 እስራት ኣለውና ኢሉ ንፈትሕና ድበለ ባይዘው እቲ ውድብ ሕብራት ሃገራት ድበሃል ናይ ሰብኣዊ መሰላቱን 5000 ደይኮንስ ኣብ ኢትዮጵያ ደለው 75,000 ፖለቲካ እስራት እዮም ቶም ፖለቲካ እስራት ኣብ ቃሊቲ ጥራይ ደይኮነ ወይ አዲስ አበባ ማዕከላዊ ጥራይ ደይኮነ ኣብ ሙሉ ኢትዮጵያ መቐለ ትግራይ ዋላ ዋት ኤቨር ኣብ ኩሉ ፖለቲካ ኣብ ቤት ማእሰርትና ኢትዮጵያ ተዘርጊሖም ዘለው ሶም ጥራይ አይኮኑ ስለዚ ብዙሓት ክትፈትሑ ንጽበለና የሚሉም anyway ክትፈትሑም ኣነ ዋላ 50,000 ትሕሰቃ 70 ብናተይ ርዲ ትርጉም ዘለው ሰዓት ዳኣኸለ ጉዳይ ቶም ሰባት ዋላ ቤት ማእሰርት ኮይኖም ናይ ወርሕ ጉዳይ እንተ ዘይኮይኑ ምፍትሖም ኣይተርፍኒ maybe ወያነ ከምዚ ሂትለር ድገበሮ ኣብቲ ናይ ቃሊቲ ዓበይቲ ገንእታት ገይሩ ቆልቀቲሉ ኣብኡ እንተ ጸቢስዎም ከምዚ ናይ ሂትለር 20 ዓመት ይፍረዶም 25 ዓመት ይፍረዶም 50 ይፍረዶም ብዘይገድስ ናይ ወርሕ ወይ ናይ ዓመት ግዜ እዩ ኣብቲ ቤት ማእሰርት ጸኒሖም ግን ሰዓት ምስኣኸለ ናብ ቤተሰቦም ናብ ሕብረተሰቦም ክሕወሱ ምዃኖም ርዱእ ነገር ስለዚህ ናይ ወያነ ሎሚ እስራት ፈትሕ ኣለኹም ምባል ምስሉይነት እዩ ካልእ ትርጉም የብሉን ምክንያቱ ነቲ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዘሎ ፖለቲካዊ ምንቅስቃስ ዓመፅ ሞነፅ ከቐንሶ ኣይክእልን እዩ ከዝሕለዎን ኣይክእልን እዩ መሰረታዊ ሕቶ ወያነ ዝበሃል ስርዓት ከልግስ ኣለዎ በቃ ኢሉት መንግስቲ ኣይሚን ህዝቢ ምክንያት እሱ እቲ ምክንያት ኩሉ ግዜ ዝርዝሮ ነበርና ትጸገም ማለት ስለዚህ ስርዓት ኣብ ናይ መጨረሻ ሰዓት ይበጽሑ ብፈትሖ ነገር ስርዓት ይፍታሕ ካልእ ናይ ቁጠባ ጸገም ዶ ናይ ፖለቲካ ሽግር ዶ ሕጂ ኣዚር መስፍን ካብቲ ናይ ኤፈርት ሰጊጎማ ብዙሓት ካብቲ ደብረጽዮን ዶክተር ደብረጽዮን ዝሰማዕኩ ኢንፎርሜሽን ኣሎ ደብረጽዮን ከይተረፈ ካልኦት ናይ ሕወሓት ናይ ፖሊስ ቢሮ ብእሰሩሎ ወይ አይዞሌትድ ገብርዎም ወይ ብማሕየር ክትሓዝዮም ተባሂሉሎ ንባዕሉቲ ስርዓት ወያነ ወይ ተመሪሕነት ኣብ ክልተ ተገሚዑ ዘሎ እቲ በቲ ደቂ ዓድዋን ቶም ካልኦት ኣባላት መሪሕነት ዝነበሩ መግደስከሉ እዚኦም ነቲ ውትድርና ወይ ነቲ ሚሊተሪ ሒዞም ነቲኦም ካሃርሞም ኣብ ምብጋስ ኣለው ኣብ ምንታይ ኩነታት ከም ዝወድቁ ኣብ ቀጻሊ ክንሪኦም ኢና ድሕሪ ሕጂ ግን ወያነ ዝበሃል ስርዓት ብክልተ እግሩ ተኺሉ ከም ስርዓት ክቅጽል ከም ዘይኮነ ግን ኩልኩም ኤርትራውያን ክትርድኡ ክትክእሉ ኣለኩም جاءنا ايتغاغي يزبل اتا ايتغاغي يدبلكم تي مسمع كمان دبهال مغغا يالو ولا مسمع مغغا يالو كل غزي اكزاجريت غير كما مقرب الله كنت كل غزي نسمعو ወይ ንብለኩም ወይ ካብ ካልኦት ሚዲያታት ንሰምዖ ቀሊል ነገር ኣይኮነም ወያነ 15000 ናይ ፌስቡክ ሰራዊት ኣዋፊሩ ኣብዚ ንፍዕ ወያነ ኣብቲ ናይ ፒአር ስራሕ ማለት እዩ يوم حسوت يوم كلهم محساو ترى يسرحهم محساو يدي تجبر نجار على إكترا دي تجبر نجار على إثيوبيا أممغو أورومون أمحران أممغو أمحران أورومون أممغو هالو زيجاتات إثيوبيا أممغو أورومون أمحران بخلتي أممغو تجارو متفنا نخفت أرز جابوسا يوم كلهم على فيسبوك عسرت حمشتش بجوبو على فيسبوك كم يجي كا يوم بلوجرز يوم بلوجر بلوجرز يوم كومنت تصحفيهم perfect na oromiya tazarabtiyom perfect tigrinya tazarub sabatiyom perfect qaati naas mara tigrinya tazarub sabatanum
بيرفكت ناس مرة نحن الشوق نزارو ويات أبان عللو كوم قلو إجيهم بمولهم حجي إتراويان خونو أورومو خونو أمحارا خونو تجارو هالله نابلو هالصحفون حجي توم تجارو للا دولو أمحارا يكتشحفون كله توم بيرفكت محرنيا بزارو غاني تجري صفات على اللبت تجري مرشن على اللبت تجري مجدل على اللبت بتقع أورومو نتوم أمحارو منيلي كم دقابرنا أمحارو أورومو سبديو قال لا خمزين دين دابلو نحدو ناي سلطان علمي من نوح ويانا بهزب إثيوبيا على عدد صوت زي قاساتهم إذي كزنقو عيبلهم سلذي أوشتي إرترا كمزا عينت كونتات اللو كمزي قزيف منقستي ويعنتر كنسنز اللو سمحانقو للا سراوات تتابيلو بزالان بسا جيرو ويبسارنا جيرو ني إرترا درع عبيلو نا إرترا قداي زود أمسيلو قرب سوزوهم سرعات ويانا نزي كسعوه ما بيزي تودو جيم أوفر تودي ويانا زبها السرعات يلن كان دا عنتوي زبولكم نعي كارا خيبان تسكوا هذا ما الدره كوم ترى تلخ دبل زلو ويانا من الوقت ذيك على زي واحد لكم سواك تقولوا تقولوا صحابكم كا توم بتصبيب مقدمه صصه ناوراجات تحساسبا زتلعطتكم حنقولكم زنبله نا إرتران هذي إرتران وقعوا كنتات ديت فلتو إرتران رتي حتى زلا معبالة مدرخ ديت فلتو هذي إرتران رتي هو زلو كبابيا ومعبالة ديت فلتو سبات أبتي ناي أوراجان عليتن قامان تقولوا سبات سلازخونكم أي تحذلكم مني مخنيات أقول لك جي جماعة من منتا أخات قبريل كانت حكيت كان سبس كريستيان سلازخون كي لك كان ترجمة يفلتين زعباز معتب سلمتاي تأثروا اللي خان تلك كريستيان سلازخون كي لك أمر ترجم نايت معتب الكيدان مالتي خال ولا حنتي ولا إذا الكيدان أبيدنا نأتو الكيدان فلذي هذي إرترا مسحبو مسحقولك الكيدان دعتو هذي أبزخون يكون مجدي هذي إرترا حلي فيه بدي فلذي بقول تفلتوا مالكم كتالو لكم قوليهم ويانا حجون أبتفل عليه ميدياتات يتحفيهم بتعمل أنا جو أوالد كأسديجو بالله تيول علىهم حجي دك مقالة دك عدوى بزح دتصحف الله زي أتم ناي ويانا خبتم أولات ناي سراويت ناي ويانا إذا ناي محزنات ناي حزردو مزموردو أزياندو وات إيفر دتصحفون لا دبلور بينا لنا نحن حواتنا هون ندحر كوينهم تجارو ناي حوات سرح كسرحو كل اللون قال ولا حنت نقبر نجار يلا حواتنا هون ندحر كوينهم نفحت قرواب تخونون ندحر كوينهم سلامايان قربيت خونون ندحر كوينهم ناي حاجة سلاماو قربيت كجبرو زقبو نجار كجبرو كل اللون ناي حاجة سلاماوي قربيت كسرحو كجبرو كل اللون إترا بقربتنا نبرع بسون بذيك العالم قروابتنا خوينهم كقصلي بينك فلتو زلو نحنا البوليتيكا عالم نحسيا زبهال نجار يلم دخومات تدارخ في الطريق ندلي بذيك العالم كم تنسوم دخومات إتراوين في الطريق زليو تمتم نسي البوليتيكا نسي دخومات تدارخ في الطريق لهم كومو خنقبر لنا البوليتيكا نسي نالبات عبزي قلقليهم أي واحد أكم الغالو قل زيرو ولا تملحس نتعمو تقالات نتعمو بزي قدس دخومات تدارو بنا تخوابخ مفترينا كانت أبدي يبلو تجارب مفترين مش قربيتهم بسلام ذنوبو تجارب مفترين بحق تجازيهم زخدوا تجارب تخوارينا مفترين بزعبات متلامن أمنتنا لا يتفتروا قداي سلازخونه هنكيرين خلينا قل أتريس بسلام كنورو زقولوا تجارب تجاربتنا دين كفتر كنكيل عليهم كيناتنا إثيوبيا أنا بوليتيكا قداي مالته سلازي أبكيهم يمدح تجارب حتى أرتري له أسمرا متيم خيرو زقولوا منجست خنديلا خلطو خلوا أتوشتي إثيوبيا حميمو زلوا منجستهم قصيلو زلوا منجستهم أستيسو تشانيو عكيتو زلوا منجستهم نعقفو سيمتو عشان كاي أسمرا زلوا منجست خيرو أبدا دحر جي تودي نتزعكس دي تشانو دموغلا منجستهم نعو حوي يفتنو أبسمرا زلوا سرعات كتير لك سألك خمدي أنا صبوا دي كومبير تقرر النجار له أنا حرماز شاور كجبر آتيلهم هم كأدم زي نفسه حتى روباديو بانيو بايزوي كحتى مساعته أنا ده يبغى تحقق
أصلي بس أتخذ لك هذا قليلاته أبي كله خيلوانه دي ويانا خومي أحد نفسه خطخبت تدلقن كنت تأثر أيوة ويانا تقبر ويكتقبر تقل ولا حمت نقر يولهم ولا الوقت نتهم أبقل قل ميدياتات تقارو زتالو لو نقر الله عنترنا وسينا حيلنا وسينا إنا ياسدو خمز دولو سواس نحنا نقورو نقر أين نقر بنا ويانا قل ندالو نخلو من يوم تنقرو نتاي يقورو نخلو من يوم تنقرو أقول له عالم تاريخ ممكن يكون أبزوش تأسر عام التاريخ ناوياني ميشترون بقلل يزركب إيفن زي ناتلاقي المكون بهال حدا أكتيفيست له فيسبوك بتعرف ودي قدفوا بدرجة منجستي بمنجستي إكترا قال نقدفوا زي ما بدرجة منجستي كي تزاربنا إذا ناتلاقي المكون بهال سب كابيت منجست بسابة دقبر أخيرا خي ترفعيو سئل الميشترون ووشي على فيسبوك دزرقا حتى عين السرعة يزحوات كم منجستو تقوطروا زي بعد simple person إثيوبياوي ما خاطهم ناويان السلطان مستر بكاميرا تدقفه بفيديو دمص تدقفه بمولو سئلنا يدبرصين نوري لنا دبرصين متانتا غيرو طرح نفسه متصعدو شرمطلو ገንዘብና ኢትዮጵያውያን የቃልዕሉ ወለው አመንጎዙ ኮምፔር ትገብር ሓደ ናይ ሻዕቢያ على السلطان አሽንኳይ ከምዛ አይነት ሽርሙጥና ከካይድ ወይ ሓላፍነት ዘሎ ሚኒስትር ናይ ኤርትራ አብደገ ሻይ ምጽዓዱ ዜጋታ ሻኽ ሰቲ ተራኢልና ሚዲያ ታድራአና ነገር የለው እቲ ሪስፖንሲቢሊቲ እድዛረ ዘሎ ሓላፍነት ክብረት ሪስፔክት ዝበሃል ነገር ኣሎ ሰባት አተሐሳሰባና አፋላሉ አነ ኮም አይነት ጌጋ ግን ሱቱር ዲኮና እዚኦም ዶላር ሳምሰናይት ካብ አዲስ አበባ ሒዞም አባዓል ታይዋንን ታይላንድን ዳኸዱ ከምዛ ኣብ ቬትሪና ዝቀርባ ሴተኛ አዳር ለዋብሏ ከምዛ አመንዝራ ሃው በገንዘብ ገዚኦም ዝሓድሩ ሚኒስትርታት መራሕትና ኢትዮጵያ ስለዚህ እቲ ዝገርም ነገር ካብዚ ስርዓት እዚ እንታይ ኢኹም ትጽብ ከዛም ተዓንቶ ይዝበልኩም ንክንስዕሮም ኢና ተቃሊስና ኣይኮነን ዲና ንክንስዕሮም ኮይና ተቃሊስና ሓቀይ ንኸነንበርክኹም ኣብ መጨረሻ ድምጽማጾም ክጠፍኡሎም ወያነ ዝበሃል መሪሕነት ድምጽማጾ መቃብሩ ከማን ክርአ ይብሉን ምልክት ናይ መቃብር ክግደፍ ይብሉን ንታሪኹን ክጽዋዕ ይብሉን ክንገር ይብሉን because ወያነ ሒዞድ መጽ ፍልስፍና ናይ ክድዓት ፍልስፍና ናይ ስርቅ ፍልስፍና ናይ ጥልመት ፍልስፍና ናይ ክሕደት ፍልስፍና ስለዚህ ናይ ክሕደት ፍልስፍና ንዜጋታትካ አይጽብቕ ንጎረባብትካ አይጽብቕ ዋላውን ህዝብ ትግራይ ጽብቕ አይኮነንኩም ንህዝብ ትግራይስ ወያነን ህዝብ ትግራይ አይወክልዎን እዮም ምክንያቱ ህዝብ ትግራይ ድኻ ይምበር ሐሳዊ ይኮነን ህዝብ ትግራይ ድኻ ይምበር ጠላም አይኮነን አይወክልዎን እዮም እዚኦም ሰረቅት እዮም ሲምፕሊ ጃአቶም ብደም ህዝብ ትግራይ ንዲሞክራሲን ንፍትሕን ተቃሊስና ኢሎም ኣብ ስልጣን መጽኦም ገንዘብ ኢትዮጵያ ድዘምቱ ዘለው ተራ ሸፋት እዮም ስለዚህ ናይ ወያነ ጉዳይ አጥቂ ደረጃ ብዛዕባ ወያነ ንሐመሉ ነገር የለን ግን ሁሉ ጊዜ ከምዚ ዋና ደይብሉ ከልቢ ክትሕልዎ ስለ ዘለካ ማለት እዩ ዋላ ህፃን ቆልዓ ክሓልፍ ከሎ ክነክሰልካ ስለ ዝኽእል ኣመንቲ ምታይ ህፃን ቆልዓ ንከስሞ ታበትርኩም ሁሉ ጊዜ በኢድኩም አለ ሓድነትኩም ካምሳኹም አለ ናይ ወያነ ናይ መጨረሻ መቃብር ይቀርባሎ ንሕናን ህዝብ ትግራይን ግን በሰላም ክንነብር ኢና ፈቲና ጸሊና ምስ ህዝብ ትግራይ በሰላም ክንነብር ኢና ህዝብ ትግራይ ካፈቲ ጸልዩ ጎረባብቲና በሰላም ክንነብር ኢና ሓደ ህዝብ ኢና ዝበሃል ነገር ግን የለን እዚ بزي العالم نحدنت هيكونن ما حدنت ስለጸላና ወይ አዲኦም አልባሶ ስለተቆነን አዲክ አልባሶ ስለተቆነን ኣብ ዓዶም ስዋ ስለድስተ ወይ ኣብ ዓድና ስዋ ስለድስተ እንጀራ ስለድስንክታ ወይ ደርፍናን ክራርናን ዋጣናን ሓደ ዓይነት ስለዝኾነ ከምዚ ሓደ ህዝብ ትብሎ ነገር የለን ኣብ ተፈላለየ ሃገራት ከምዝናና ኣቃውማ ዘለዎ ሕብረተሰብ ኣሎ እዚ ናይ ሶማሊያን ኢትዮጵያን ኣሎ ኣብ ርሑቅ ከከድና ማለት زون كلهم عرب هاجرات ندبلن كلهم عرب يمجزارو ግን ለናታቶም ስቴት አለውም ለናታቶም ሀገራት አለውም سعود عرب ናይ ባዕሎም ሀገር አለውም የመናውያን ናይ ባዕሎም አለውም ካልኦት ናይ سعود عرب ተዛረብተ ሀገራት ለናቶም ኔሽን አለውም ለናቶም ዜግነት አለውም ለናቶም ክብርታት አለውም ኣብ ኤርትራ ትግርኛ አለው ኣብ ትግራይ ትግርኛ አለው ኣብ ኤርትራ ትግርኛ ጥራይ አይኮነን ድማ ኣብ ኤርትራ ተሻዓተ ቋንቋታት አለው ናይዞም ተሻዓተ ቋንቋታት ህዝቢ ኤርትራ ናይ ትግርኛ አይኮነት ኤርትራ ስለዚህ ዋላውን ኣብቲ
بزحنت ويانا دفولت وي مثلا إيرتراس نايترمنيا غيرهم يوم بحسب لا إيرترا تبال عدي وانا تاتا تقرنيا تراي غيرهم يوم بحسب إيرترا نايت شعت تزاربتي قانقوا ناي كلهم كا بحبار زودقوا لهاجر مخانا اي ذكروان ስለዚህ አጋዚያን ይሎም ኩብገሱ ሁሉ ኣብ ኤርትራ ግን አጋዚያን ዘይኮኑ ካብትራኽ ተፈላለየ ኩርናዓት ዓለም ዝመጹ ዜጋታት ኣብ ኤርትራ ዝሰፈሩ ንኣሽሓት ዓመታት ከኣው በቂሎም ተዋሊዶም ዝነብሩ ዜጋታት ኣለዉ ነዚ ሓቂ እዚ ጎሲኻ ክትሓልፍ ከለኻ ኣብ ብራና ተጻሒፉ ዝረኸብካዮ ሃጠውቀጠው ናይ አጋዚያን ኣምጺኻ ንወያነ ኣማውትና ፕሮግራም ምስኦም ክሰርሕ ግን نا إتراوي بهلن كبرتن وي برنامج سلديكونه نيبولو إذا زلنا يا مدرح جن يودع سلزلو أبز حدش بس إحنا يزلنا بوليتيكاوي كبابياوي معرف بحبار نقط أمه حدنتنا نعقب أما تقرش إترا كابزح جدلاتو زيادة عويتها هم توت ترتر يبلنا زود حنكم ذكيري ما يكنا عخون كوبكمي لومي فيسبوك سكي تحلفهم ريمنا هذا فيسبوك بزح رومر صارله كومبلين يقول له أزار بوم بمايك كألتو حافظوك تبوني يردن دكالا يمثلن ثانك يو وطبع ادمين يلا نسيت تسقمانا بيني زلو خرا بز ستريم قبر بز مايك حيزا كان بليف بدنا انه ስለዚህ ሲ ከመይ ፌስቡክ ኮቶም ብቦ ከጸጋሚ እን አድሚን አለሁም አብዝ ገዛ አድሚን ድልሎ ነው እንበር እቲ ቴክኖሎጂ አይፈቀደን እንበር ወካ ፌስቡክ ናብ ፓል ገና የተሰራና አለ ግን እንደተሰሪፈም ተሽም ገምብሬና እኔ ወድኔ እንት ያላካዶ ወድኔ እንት ودنا انت 9_KM1 غير كذا الله هذا الله رينا اوكي حزه ثانك يو اوكي وطبعا وي انت صوص كان انت عباي قد يلا هذا صبرنا قد يالو تشعت بهيرات صبرنا قد يالو زفلاليو قد يالو نه غازيان قال قد فلاي ግን ናብ ትግራይ ዛቱ ወይ ካኒ ኣብ ማከል ትግራይ ዘለው ኩናም አለው ንዖም ግን ከምዚ ገሊለሞም ጀም ዘለው ወይ ካኒ ከም ብሄራት ከም ተማ ማሐራ ኦሮሞ ወይናቶም ከም ትግርኛ ተዛረብት ግን ገረሞም ከመዩ ትጉዳይ ካና ኦሮብ ተትና ጽቦ ነር አንየለ وعاده خاطي ناي ويانسي ابز 10 عامسي ناي بهر سبات بسلام ኢትዮጵያ ተህቢሩ ህብል ሰሞይኩም حقيده ሁሉ ጊዜ የብሔረሰቦች ቀንድ ባህል አሎ ኣብ ኢትዮጵያ ዘሎ ብሔራት ቢኦሞር ይፈልጡ ረኺቦም መሰል ብሔራት ተሐልዩ ተባሂሉ ዓመት ሓንሳ ኣብ መቐለ ሓንሳ ኣብ ባህር ዳር ሓንሳ ኣብ ድሬዳዋ ሓንሳ ኣብ ሃረር ገለ በዓላት ናይ ብሔራት ክግበር ንሪኢና ግን اوكي بهرسات نا ኢትዮጵያ ኣብቲ ምዝገባ ተመዝጊቦም መሆኑ ስማቶም ማለት ስለዚህ አስማቶም ጉራጌ ኦሮሞ አምሃራ ሲዳማ ገለመለ ቤንሻንጉል ገለ ተመዝጊቦም ሆኑ ወለ ስለምንታይ እንቶም ኣብ ትግራይ ዘለው ናይ ኩናማ ብሄረሰብ መሰሎም ዘይሕሉ ይዙ ሓደ ብዝግድስ ኣብ ትግራይ ናይ ኩናማ ብሄረሰብ ተዛረብትለው ኣብ ከባቢ ሸራሮም ገሊ كمون كالا قانقوا تزاربت له يوروب زبهالو بوغل عدغراتن كبابين مالتي ግን ወያነ ነጃቶም አፍሪጣው ህዝብ አይደለም በሙላ ትግራይ ናይ ትግርኛ ቋንቋ ተዛረብቲ ናይ ደቅ ትግርኛ ገይ ይወስዱ እዚ ተሓደ መሰል ምርጋጽ እዩ ኣብ ልዕሊት ናይ ሃይማኖት ቁል ጊዜ ነዛረበሉ ኣብ ትግራይ እስልምና ፍንፉን ይኽባ ኣብ ትግራይ እስልምና ፍንፉን ናይዚ ዝዓበ መግለጽኻ ኣብታ ቅድስት ሃገር ዝኾነት ኣክሱም ዝብልዋ ንሳቶም ዝኾነ ይኹን መስጊድ ክስራሕ አይፍቀድኒ ኣብ ኣክሱም ዝነብር ትግራዋይ ኣስላማይ እንተኾይኑ ወላ ካልእ ዜጋ ኣስላማይ ክሰግድ እንድሕር ኮይኑ ንሽረ ኸይዱ ክሰግድ ኣለዎ ማለት እዩ ኣውቶቡስ ተሰቂሉ ንሽረ ኸይዱ ክሰግድ ኣለዎ
ግን ወያነ ኸዋራዘንታ ይድብል ኣብ ኢትዮጵያ ናይ ሃይማኖት እምነት መሰል ተኸቢሩ ይብል አቂ ተፈላለያ ሃይማኖት መሰላት ኣብ ኢትዮጵያ ጆሆባዶ ፔንቴኮስቶዶ እንታይ ዋላ ሽሙም ደይፈልጦም ኣነ 44 ከም ፍቆዶ አንጎሎ ፍቆዶ ሽቃቃት ቤተክርስቲያን ዘሎ አዲስ አበባ ፍቆዶ አንጎሎ መሸኒ ሽቃቅ ዘለዎ ቤተክርስቲያን መስቀል ገይሮም በዜንጎ ሰሪሖም ሃሌሉያ ሁሉ ይምዱዑ ኢትዮጵያ በከምዚ ትልካ እንድሕር ኮይና ንሃይማኖታት መሰል ወድሰብ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኢትዮጵያዊ ድላይ ሃይማኖት ንኸኣምን መሰል ተኸበር እንድሕር ኮይና ስለምንታይ ኣብ ትግራይ መስጊድ ኣብ ኣክሱም ክስራሕ ዘይትፈቅድ حجي ويانا عبت أرجومنت زعينة ديالوج متصخلو تجارون تاي بلخازم تبلتي كادراتنا وهالتي وأنا من تايد أسعود عصبة خريستيان أب سعود عرب زي فكر وياكي تايد بهالتي وأنا ختمانا توم مسجدي قالنا يسعود عرب أوس من تاي ناي كريستنا أن تختلتي بجبو سجدلو زي فكر قدوس بوتانا إسلامي أقسم كقدس تسلا كنت زعفا ديمقراطي نزار زلنا بزعما ديمقراطي انت الانزارب علينا خوينا سي حلاف زلاف وشرفراف ديمقراطي بحال يلا اب اثيوبيا اب تግራይ اب امحاره يكون يكون سب ناي مأمان مسلو كبور انت دايلو even ابتي اقصد بحالون مسجد كسرع تدلي حاجه تدلي 10 مسجد سريحو امنته خغبر ግን خلكل ወይ ነበረው ስለዚህ ስለ እምነት ነፃነት ከንደ የለ ይደልካ ካለ ዝናይ ብሔራት ፍትል በልካው ብሙሪኮ ንምንታይ ኣብ ማእከል ኢትዮጵያ ዘሎ ብሔራት እንዳጎልጎለ ወያነ ናብ 80 ገለን ኣብ ሲሕወንቴና ነንሕድሕደን ከተሃራርመን ስለደለይ ንኣብነት ኣብ ጉራጌ ብሔረሰብ ዝበሃል ሓደ መጽናዕቲ ተኻይዱ ነይሩ ጉራጌ ብሔረሰብ ናይ እስልምናን ክርስትናን እምነት ተኸተልቲ ደቂ ጉራጌ ኣለው እዚኦም ብሰላም ብሓባር ዝነብሩ ኣህዛብ ኣብ ደቡባዊ ሸነኽ ናይ ኢትዮጵያ ኣብ ናይ ጉራጌ ዞን ዝበሃል ቦታ ይነብሩ ግን ወያነ ነቲ ኣብ ጉራጌ ኣብ ማሕበረሰብ ዘሎ ምርግጋ ኣብ ማሕበረሰብ ናይ ጉራጌ ዘሎ ምርግጋ ወይ ሓድነት ኣብ መጻኢ ጽባሕ ንጎቲ ቁጠባ ናይ ተሃገር እውን ዳርጋቲ ናይ ጉራጌ ብሔረሰብ ኣብ ንግዲ ኣብ ናይ ኢምፖርት ኤክስፖርት ገለ ተዋፂሮ ስለ ዝነበረ ነዚ ፔኔትሬት ንምግባር ወያነ ካብቲ ናይ ጉራጌ ዝበሃል ብሔር ስልጤ ዝበሃል ብሔረሰብ ኣውፅዮም ስልጤ ዝበሃል ካብቲ ጉራጌ ዝበሃል ብሔረሰብ ኣውፅዮም ዞም ስልጤ ዝበሃል ዋቶም ናይ እስልምና ላይ ከምዞም ጀበርትና ዓላ ደብሉ ማሐጅ እስላም ስለ ዝኾና ጀበርት ዝበሃል ብሔር ፍቀደና ኣለዎ ድብሉ ማለት ከም ዓይነት ገይሮም ወያነ ሓደ ካብቲ ጉራጌ ስልጤ ዝበሃል ብሔር ከም ብፍንጨል ገይሮም ሕጂ ኣብ መንጎቶም እስልምና እምነት ተኸተልቲ ደቂ ጉራጌ ሕጂ ስልጤ ተባሂሎም ዘለዉ ቶም ናይ ክርስትና እምነት ተኸተልቲ ደቂ ጉራጌ ዘሎ ምትፍናን ካዓኒ ብርዱእ ንርዶ ኢና ማለት እዩ እዚ ነቲ ፖለቲካዊ መሳርሒ ተባሂሉ ወያነ ዝሰርሖ ስራሕ እምበር ናይ ብሔራት መሰል ንኽሕሎ ወይ ናይ ሃይማኖት መሰል ንኽሕሎ ኣብ ትግራይ ኣይኮነን ገይርዎ ንምውርዛ እዩ ካልእ ንኣምሰሉ መለመኒ መለቅሒ ተጠቒሙሉ ክኸውን ይኽእል ግን ኣብ ባይታ የለን ሓሶት Thank you with admin يلا نبزي غزا what's going on anyway had انت حتى تالو كفيسبوك وطبا كنا ما زبال بهير ኢትዮጵያ ትግራይ አሎ ድዩ ወላ ካብ ኤርትራ ዝኸዱ እዮም እዚያ حتى مساعات من لسان هواشايت كبو خلت حتى خوننካ ودنا انت لخا ودنا انت ورده يلا مثلا هواشايت لخا دو هواشايت انو حتى زل وكو دنيتنا حزا حتى زلكم يحفظوا فولينا ثانك يو ايكو قبر سلا زلو بجاها مرحاز بروجرام ادمين يبلون زغزا فولينا انا خو ردي اتي حتى تردي اتكات خون وطبا فيسبوك زمطت قال حتى وندلو انا حيزه خمصه هواشايت كلا خدو هواشايت alright وطبا قصلبت حتى ثانك يو وملسك حاله نو ኣብ ታሪኽ ኣብ ትግራይ ኩናማ ዝበሃል ብሔረሰብ የለን ግን ዞም ኣብ ከባቢ
شرارون جماجمنا إعتراض نورو نقصنت مالت سعر خو لعت خواب دمت له كابي قاش باركان هنا مالتي أبو ريدوم كم دمبجيرهم قال نوح جزيت تقمطوا تواليدهم باي ذا واي حزبي يكونوا بدرجة حزب قبله ما يتخليها تي ماجوريتي ناتهم تاريخها مالتي بس أبعد تزقل صاروا سدرابيتهم مستمع اعتراض اللو خالي دقبات حواتهم انت شو متقولون نجار يكونن مالتي ويانا ان البوليتيكال مسارح تقامل لهم حاسيبون يبي بزنايت مالي دي دم حكايه زبهال ودب عينو تباهيلو بقرنيليوس قال تقدم عسكر موافر تغورو خابزم كبابيزم سبات زقمطو سفراي ምናልባት አው ተቀመና ይሎም ድገበሩ ነገር ነርኹም ግን በደረጃ ትግራዋይ ወይ በትግራዋይነት አብታ ጽባህ ወያነ ዝሐልሙዋ አባይ ትግራይ ግን ከም ብሄር ቅበል አይደለም because ትግራይ ናይ ትግርኛ ወይ ናይ ትግራይ ደቀባት ያይሎም ስለዛምኑ ቡ ደረጃ ማዓቶሙን ዲግሌት ገይሮም ከም ብሄር አይተቀበልዎምን ተሳትፎት ፖለቲካዊ ብሎምን አፓርላማ ከማ አባልነት ይብሎምን ወላውን አፍት ማህበራዊ መንቀሳቀስ አፍቲ ኢኮኖሚያዊ ማዕባለት ባህላት ተኸባቢ ዝግበር ናዓቶም ተገብረሎም ወለን አጓዲዮም ዝነብሩ በቲ ናይ ልምድ ሕርሻ ዝነበሩ ተመሸላ እንዳዞሩ ይነብራል ወላ ሓንቲ ነገር ይብሎም ስለዚህ አነ ከም ድመስለኒ እቲ ናይ ወያነ ተዓቅቦ ናታቶም ንምንታይም ከም ብሄር ዘይፈልጦም ጽባሕንጎ ኣብቲ ኣብ ትግራይ እቲ ወያነ ብመደብ ዝቃለስሉ ዝነበሩ ትግራይ ናይ ምፍጣር ዕላማ ኣብኡ ከም ሓደ ብሄር ኤግዚስት ኾኑ ስለዘይደልይዎም ጽባሕንጎ እቲ ዝግበር ናይ ብተዓዊቶም ወያነ ትግራይ ተራኸም ሃገር ኣምጽማ ኣብኡ ኤግዚስት ከይኮኑሞ ኣብቲ ፖለቲካዊ ስታፈኸ ይህልዎም ኖርማሊ ከም ካብ ኤርትራ ንሳዕሪ ብላዕ ከም ዝመጹ ንጉስነት ኣብ ተኸባቢ ከም ዝመጹ ደንበታት ገይሮም ነብሩ ከም ዝኾኑን ኣድላይ እንተኮይኑን ካብ ትቦታ ንኢሎም ኤርትራ ካኣቱ ከም ዘለዎም ገይሮም ከወግድዎም ካብ ዝብል እቲ ናይ ወያነ ተንኮል ማለት ኮሚ ካንተ ነገር ይብሉ እቶም ሰባት ያተው ሓንቲ መሰል ይብሎም ብደረጃ ህዝቡን እንኳን ትሪኦም ግን ኣብ ትግራይ ናይ ኩናማ ህዝቢ ዝባሃል ፐርፌክት ግኛ ዘረው እዮም ንነውሕ ግዜ ተቀመጡ ኣብቲ ምስቲ ትግራዋይ ኣብ ተኸባቢ ዘሎ ኣብ ማሕረስ ወይ ብጉርብትና በዓል ሽራሩ ዕዳጎም ስለዝኾነ ትግርኛ ብጉቦ ኣብኡ ታሽሚ ገይሮም እዮም ግን እቲ ናይ ትግራዋይ ዝባሃል እምነትን ባህልን ከሓድሮም ብመንግስቲ ወያነ ተገብረሎም ዝኾነ ይኹን ልምዓታዊ ፕሮግራም የለን እቲ ዕላማኻ ምስ ዝዓንተው ይዝበልኮ ይጽባሕ ንጎብ ትግራይ ከም መንግስትን መቐለ ምስ ቆመ ዝኾነ ይኹን ካልእ ካብ ትግርኛ ወፃኢ ኤግዚስት ዝገብር ብሄር ዝባሃል ኣብ ትግራይ ንኽፍጠር ኣይደለይዎም ብኸምዮም ክቕበልዎም ዘይደለዩ ኣብ እቲ ውሽጣዊ ፖለቲካዊ ጉዳይ ናቶም እዩ ግን ተንኮል ስለ ዘለዎ እቲ ጉዳይ ኣውፂና ንዛረበሉ ነበር ይበቁዑ እዮም ኣይኮኑን ናይ ባዕሉ ሕቶ እዩ ከም ሕቶ ቀርብ ዝግበኦ ጉዳይ እዚ ብሓደ ጥዕናዊ ዘለዎ ፖለቲካዊ ተሓሳስባ ኮይና ኣብ ወያነ ቦታን ተሓዲና ከምኦም ኮይና እንታይ ትመለክዕና ይዞም ካብ ኤርትራ ብተፈላለየ ምክንያት ከብቶም ሒዞም ኣብቲ ገማግም ናይ ትግራይ ነብሩ ዝነበሩ ደቂ ብሄረ ኩናማ ደንበ ገይሮም ገለ ገይሮም ፐርማነንት ኮይኖም ነውሕ ግዜ ተቀመጡ ናይ ዜግነት መሰል ኣለዎም ትግራይ ከም ኢትዮጵያውያን ኮይኖም ክነብሩ ሕጂ ከም ተጋሩ ደይኮነስ ከም ኢትዮጵያውያን ኮይኖም ክነብሩ ኦፍ ኮርስ ኮይኖም ግን ያነ ከም ተጋሩ ኮይኖም መሰል ክረኽቡ ኣይደልዮም ምክንያቱ ወያን ሕልሚ ነይርዎ ኣብ ትግራይ መንግስቲ ከውን ሓንቲ ብጣዕሚ ስትሮንግ ዝኾነት ብትግርኛ መንግስቲ ዝቆመት ካብ ዝኸበሰ ኤርትራ ናይ ትግራይን ገይሮም እዚ ትሕልሚ እዚ ሓሶት ኣይኮነን ቦዮም ክሰርሑ ፀኒሖም ወያነ ግን ኣይተዓወቱን ኣብ መጨረሻ ሶ እንድሕር ዘይተዓወቱ ኣትሊስት ግን ቶም ኣብ ትግራይ ደለው ደቂ ኩናማ ከም ኢትዮጵያዊ መሰል ክህልዎም ክእልኾም ቢኮዝ ኣብኡ ነዊሕ ግዜ ስለተቐመጡ ወይ ምስ ሓደ ኢትዮጵያዊ ኣብኡ ብዙሓት ኩናማ ካብ ተጋሩ ንስቲ ተመሪዖም ወይተን ኩናማ ንስቲ እውን ተጋሩ ተመሪዖም ተዋሊዶም ስለዝኾነ በቲ ሕጊ ናይ ኢትዮጵያውነት መሰል ክህልዎም ንኽእል ግን ኣብ ትግራይ ከም ብሄር ክረኣይ ይክእልን እዮም ከም ዝኾነ ዜጋ ክረኣይ ይኽእልዎም ኢቨን ከም ትግርኛ ክርእይዎም ይደልዩ ንሳቶም ማለት እዩ ብኸምዮም ድረኣይ ካልእ ኣብኡ ኮንካ ተሪኢኻዮም በቲ ግቡእ ሳይንሳዊ ትንታነ ናይ ሓደ ብሄር ከብሎ ዝኽእል ብዝሒ ህዝቢ ኣሰፋፍርኡን ገለመሊኡ እዚኦም ኣብ ግምት ተሪኢኻ ግን ንኸምኡ ንኽምዝገቡ ደቅዖም ነገር ኣይኮነን ማለት እዩ
ንሆሙ ደቅዖም ነገር ኣይኮኑን ደቀባት ኣብ ኤርትራ እንቶም ትውልዶም መበቆሎም ሰሮም መሰረቶም ካብ ኤርትራ ካብ ከባቢ ጋሽ የመጽ ስለዚ ኣነ ይመስለኒ ዓዶም ወይ መሬቶም ክንብሎም ኣይንኽእልና ግን ናታቶም ምርጫ ይነብሩ እንድሕር ኮይኖም ተተንብሮም ዘላ ሃገር ከኣኒ ከም ዜጋ ተቐቢላ እንተለኣ መሰሎም ኣኽቢራ ተንብሮም ኮይና ድሕሪ እሶም ኦርጋናይዝድ ኮይኖም ኣብቲ ፖለቲካዊ ስታፍ ክህለዎም ንመሰሎም ቃለስ እዮም ንዖም ዝግደፍ ጉዳይ ግን ክሳብ ሕጂ ወያነ ነዚኦም ሓደ ነገር ክገብረሎም ኣይደለየን ብወገንካ ግን እንታይ ተሓስብ ተልካኒ ንኸሙ ብቕዓት እውን የብሎምን ሕጂ ምስ ወያነ ተፃሊእና ገለልና ደይኮንና ግን ንኸሙ ብቕዓት እውን የብሎምን ኣብ ከምኡ ደረጃ ንኽመፁ ማለት እየ ከም ሓደ ብሄር ውክልና ሃልይዎም ኣብቲ ናይ ኢትዮጵያ ፓርላማ ክመፁ ምክንያቱ ንሳዕሪ ብላዕ ድመፅኦም ከምዚ ንጉስነት ሳዕሪ ከብቶም ሒዞም ኣብቲ ከባቢ ድመፅኦም ብዙሕ ግዜ ኣብኡ ዘካትዕ ነገር ኣለዎ እቲ ናታቶም ጉዳይ ማለት እዩ ግን እቲ ናይ ወያነ ተንኮል እንታይ ሓንቲ ፅሪቲ ብትግርኛ ቋንቋን ሓደ ባህልነትን ዘለዎ ሕብረተሰብ ባዕሉ ነቲ ናይ እስልምና ሃይማኖት እውን ዶሚኔት እንዳገበሩ እዮም መፅኦም ወያነ ኣብ ግዜ ቃልሲ ናይ ወያነ 17 ዓመት ታሪኾም ተሪኢኹም ብዙሓት እስላም ርሸኑ ነይሮም ኣብ ከባቢ ሽረን ገለበለን ብለይቲ እንዳኣተው ወያነ ኣንጻር ውድብ ኣንጻር ምንቅስቃስና ኢኹም እንዳበሉ ብዙሕ ግፍዕታት ገብሩሎም ነይሮም ሓደ ሸኽ ኣሎ ኩሉ ግዜ ብጣዕሚ ኣክቲቪስት ዝኾነ ፌስቡክ ዝዛረብ ናቶም ኣንጻር ወያነ ተሰሚዕኩሞ ትግቡእ ስእሊ ናቱ ወያነ እንታይ ገብሩ ነይሮም ኣብ ግዜ ሰውራናቶም የርእየካ እዩ ሕጂ ወያነ ናይ እስልምና ሃይማኖት ኣብ ትግራይ ክንቀሳቀስ ኣይደልዮን ብብዙሕ ነገር እዩ ዋላ ነዞም ጀበርቲ ዝበሃሉ ኣብ ከባቢ ሽረን ገለ ዘለው ሓደ እዋን ሓደ ናይ ታሪክ ፀሓፊ ዝብል ትግራዋይ ካብቲ ናይ ኣክሱማዊ ኪንግዶም ጀሚሩ ምስቲ ናይ ዮዲት ጉዲት ኣንጻር ናይ ኣክሱም ገዛእቲ ሓይልታት ዝገበረቶ ኩናት ገለ ተበጊሱ እዞም ጀበርቲ ብመገዲ ሶማልያ ገለ ዶ መፅኦም ኣትዮም ገሌሎም ታሪክ ተኣሽሙ ክገብሩ ብዙሕ ርኢናዮ ኢናቶም ተጋሩ ማለት እዩ ስለዚ ኣብ ናይ እስልምና እምነት ዘለዎም ኣመለኻኽታ ዋላ ጠማምታ ተጋሩ ሓደ ርጉፅ ዝኾነ መትከላዊ ወይ ሕጋዊ ነገር የብሉን ኩሉ ግዜ ኣብ ትግራይ እስልምና ፍንፉን እዩ እዚ ሓሶት ኣይኮነን ኣብ ትግራይ እስልምና ቅቡል ኣይኮነን ፍንፉን እዩ ንሕጂ ግን ተዓቢጡ ትሪኦ ነገር እዩ ማለት እቲ ናቶም ቀፃሊ ኣብ ትግራይ ገብርዎ ደለይ ነገር ስለዘይተዓወትሉ ሕጂ ክትሪኦ ይትኽእል ኢኻ ምናልባት ትግራይ ከም ሃገር እንተዘቆምዋ ግን ብዙሕ ነገር ምርኣና ነርና ማለት እዩ ኣብዚ መሪሕነት ናይ ማእከላዊ ሽማግለ ናይ ወያነ ብዙሕ ግዜ ናይ ምናልባት እዚ ሳሞራ ድብልዎ ናይ ናቶም ሚሊተሪ ገለ ህሉ ኸውን ግን ዝበዝሕ ግዜ ዋላ ተኻብቶም ኩሎም ጀነራላቶም ማእከላዊ ሽማግለ ኣባላት ናታቶም ፖሊስ ቢሮ ገለ ማለት ናይ እስልምና እምነት ተኸተልቲ ኣስማት ሰሚዕኩም ኣይትፈልጡን ኢኹም ጀካ ሳሞራ ዝበሃል ከም ስሉሶ ኢሎም ኣብቲ ምክልኻል ኣብ ትሕቲ መለስ ዝጓሓፍዎ ተዘይኮይኑ እስላም ዝበሃል ኣብዚ ናይ ሴንትራል ኮሚቴ ናይ ወያነ ወይ ቢሮ ናይ ወያነ ብደረጃ መሪሕነት ከማን ሽሙ ዝፅዋዕ ዓብደላ መሐመድ ወይ ሰዒድ ትብሎ ናይ ወያነ ተኣሽሙ የሎ ንምሉእ እቶም ናይ ክርስትና እምነት ተኸተልትን ናይ ትግራይ ዜጋታትን ወይ ትግርኛ ንብሎም ንሳቶም እዮም ተቐባልነት የብሉን እስልምና ኣብ ትግራይ ያ الله يسلمك فروق يلا خلي خاطر ايش قاعد يخاف ادمين لا ابصراحه نزل له قطع بعرك ديت عامل حاتي تدي من الواش ورد كبير يقول 5 دقائق تفكير لي فولنا مالتي اي سمعك انا الخورد اوكي قول نحن بحيس كان له حدا اول اوكي عبد ايده حفا بالله كتل بالحرايم فروق أول شيء تلا حدا مقبرة لي أول شيء اسم يلا قلنا تحط على دمتها اوكي هم انا عامل فروق بالدايب بالفروق فولينا دمتها بتاع له
قتل هو قتل اوكي ثانك يو فور نعرك هو تتابع من الرشح ترى بلا جزء بدين بقدامي بريزيدنت سياسه فك ابز حلفت قداميتي قالمتي قبر كله نالباش بزعبا اتوقع بزوانا قبر زلو متحبار حبيركا مسرح ብዙሕ ነገር ከም ክሳራውን ዝገለጾ ኣብቲ ኩነታት ተፈጥረሲ ህዝብታት ክልቲኡ ሃገራት ራይ ዘይኮነስ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ብፍላይ ድማንስ ህዝቢ ከም ክሳራ እዩ ተንቲንዎ ነይሩ ዝሓለፍናዮ መንገዲ ተመሊሱ ክሪኦ ከሎ ድሓር ኣብቲ ትንታንኡ ክህብ ከለውን ብተስፋታት ገይሩ እዚ ህዝቢ እዚ ከባቢ ቀርኒ ኣፍሪቃ ብሓፈሻ ህዝቢ ኢትዮጵያን ህዝቢ ኤርትራ ብዙሕ ከም ዝኸሰረን ኣብ መጻኢ ግን ተስፋስ ብሩህ ምዃኑ ዝእንፍት ዓይነት ከምዚ ጩራ ይብና ከይዱ ነይሩ ማለት እዩ እጅ ብዙሓት ሰባት ክትርጎም ከሎም ምናልባሽ ገሊኦም ሰባት እቲ ተስፋታት ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ምትሕባር ገለ ይዛረቦ ነበረስ ወያነ ብኸመይ ኣብኡ ይርዕብ ኢሉ ዝሓትት ተሰብ ነይሩ ምናልባሽ ኣነ እውን ካብቶም ቀዳሞት ኮንፊውዝ ሆንኩ ሰባት ነይረ ድሕሪ ግን ሰብ ምናልባሽ ኣነፂሮም ነይኖ ድሕሪ ወያነ ምውዳቕ ይዛረብ ዘሎ ገለ መለ ዝብል ትንታነታት ይቦም ግን ናትካ ሓሳብ ክሰምዕ ስለ ዘለኹ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ክገልጽ ከሎ بخمي تكونات زري نيرو نيتوبيا علين ويانا كم فاكتور اتي زري نيرو وي تتقولات علو من الواش ويانا ريلو زخنا من قد تخمل لسلو زخل بعثات الحجير وي منقدتات من حمريتو تقولات من علو خبل دي دي ولا سني نو ويانا خمزل لو خمودو من قصر اب تزمت زلو رينا نزارب يخبل دي من الواش ناكا سبح زبلت مجلسي وي تنتانا كتبلا تخنت هونكا زي اتحدو ولتا بعد ما يفرق حجي تاي مسيلوكا برودو تناي بريزيدنت إساس ذهبو مجلسي شو كصنعه يقول هذا نجر كنا حاسبه زقبالنا نجر على ويانا هم حدا فاكتور كتأمل تيتخلينا because ويانا تودينا ويانا نجر حجي كنا ويانا سي كم حدا بوليتيكاوي ودب وي كم حدا منغستي ابتي صباح زغبر ناي مفتحي اكل ناي مفتح خوينو هنص كتعمطه يتخلينا بوزح ملكع مالتي سلامتاي اجي غلغل انتاي بلو ابتي صباح نغوب ايثيوبيا زغبر ناي منغستي ولا ويانو انترفير تجبره كم حدا ابال ناي منغست خوينو مدحنت ايثيوبيا قال زي كل العالم ويان انت القسي ايثيوبيا خدحن تخل مالسي بنصاري ويانا انتلقسي ايثيوبيا خدح انتوي ويانا زلو مستغاغر منግስት ተተፈጽሩ ኢትዮጵያ ዝግል ለኢትዮጵያ ናቅሎላ ተወደ ይህን اليوم ንጥሎም ነናቶም ስለምታይ ናኡ በጽሑ ማለት ጊዜ ለሆነ ሁሉ ነገር ብዛዕባ ፖለቲካ ንዕልን ድሕር ኮይናሲ ናይ ባዕሉ ጊዜ ኣለዎ እጂ አበይና ኢዋኒ ወያነ አካል ናይ ችግር ኮይኑ ክመጽ ዝግቦ ويانا أكل ناي شجر ترى يكون فتأر ناي شجر صباح نقول الشجر زي أب complicated زخونة أجمع كمز نقوله قل ناي تشجر مفتاحي أكل كوينو زمت قالوا مدرخو كله يخيل سلام تاي خو مدخول ويانا خطي هذا بعم قداي دي وي بيجا قداي دي وي بسنفنا ناي محضرات دي كارو تريهم نجارات إذا يوم كل جزء كتفوسهم تقل نجارات أبتي بوليتيكانا إثيوبياسي even حجي ويانا أو participate جيروس نتزلو بوليتيكاوي قلولاونا إثيوبيا كفوس خيلي نابزبل فتصامتات نيرون تزخونا ويانا of course ويانا فتعرنا يتشجري راح نقول أنا أيتي شجر مفتاح أكل كوينه نتصنخ على نيرو من ويانا تنشق ودي وي كله مالتي أيتي ألوذ بهالقفعتات تألوذ بهالبدلات تألوذ بهالسرقين كالوتن أوشتي إثيوبيا جيرو ويتدغنا سوت رايدي كونه هاب إثيوبيا حديثنا إرترا قداينا بريزيدنت زبورق هذا ديفا مالتي تراينا إثيوبيا أبتي معدنا إثيوبيا تراين ترينا يو ويانا تنشق ودي وي يقرأ خبلو زخل كذا دا يقدفن مسبي إثيوبيا مالتي سواء شو عتن عمل سنتا يقبل إنه ويانا كل تشحن حمشتنكو عمليت ويانا كرميو تجبره مرجع دبلون ساتهم نايمتلا المرجع هذا عينة بروبوزال كم تنيرو ويانا بوحدو تعنق سلاسل حتى نالجيسهم ناي بهرات متفنان نابزت حتى بايتا وريدهم حزب إثيوبيا آمنا حدنة مزمور كزمر كجبروه كله نيرو ميم قليل جزء يكونوا سان شو عتن عامت حزب إثيوبيا
عبروا الكتصاوتهم خالو نيروم ويانا ني حدነት حيتات نيروم تتكونو ويني حدነት منفس تزنبرم مالتي ግን አይኮኑን ንሶም ዕላማኦም ነተዓባይ ኢትዮጵያ ዘሚቶም ትግራይ አልሚዖም ኣብ ኢትዮጵያ ዘሎ አሚን ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ከዓ ብሓንቲ ለይቲ ደማሲሶም ናይ ትግራይ ትግርኛ መንግስቲ ኣብ መቐለ ናይ አፄ ዮሐንስ ኣብኡ ሓደ ብጣዕሚ ሱፐር ፓወር ዝኾነ ናይ ትግርኛ መንግስቲ ላይክ እስራኤል ነዝን ዓረብ ጀሓደ ኮሚሉ ጽሒፉሎ ትግራዋይ በዘም ኩሎም ጀለቢያ ዝኽደኑ ዓረብ ዘይተንበርከኸት እስራኤል بأورمون بمحران كأتجري كتنبرك هاي تخلني هذا عينته كارفين شوم زي حلف نايتن كحتو بوليتيكا كقولت عنهم إزي كجاجم عنهم ويانا أواقعنا هنا نهزم إثيوبيا ننحدث تفانيني سلذي سكعت زاخ لنا نزا إثيوبيا حالينا نشعبها هاني نستم دق حيتات كوينا دابا يزبل ملس دابا إلنا حتى كابس مرة الجسنا تدلينا نجبر نخلينا نبذل الأمامين إذا حجي كموساني وسيدمو كم رجوع وسيدمو كم كون النت كوسيدمو كفتن كم زخل تراي أنت زي كون خد زبل حتى عينتهم يقول لك زي أبت بوليتيكا ومسرح كيد كلها هذا برنامج توت أمه تري تعوّت قاتبل كلا ألترناتيف إسكات نتصت كلا لك زي برودو أقول العالم السرح حلو نجاري هذا نجار توتر تفتنه أيقونن نوع كلاب سجير كها خلا أمراض انتخاخ أتتعرق مالتي مستزبرة ليتفت أنا برنامج حدش برنامج انتخاخ على التعرق حسب تنسى ويانا جنسيات كله أي يقولون أي نبرون مغنيات أنتي كان شجر كوين وزرنا سرعته ويانا كوحجي نايمة تعرق حسابات كانت سايكيني because بمولو تانكي أودي وي تألوز بهال قفعتات غيروي تألوز بهال زمتا غيروي تألوز بهال أمم زبتات إنتي بيخفت أرض قباح معنى كله غيروي سلازي متاي مالتي إحجي ويانا فتحر نايت شجر مبر فتح نايت شجر كوينهم تسايكيني في solution كم تسايكيني ولا ونحجي كم زي ما أنتم موجود حلفان شويلك خالوت قام تحيتاتنا إثيوبيا أبصر سه هذا كوينهم حدا نايم السدادر منجستي include تجراي زلوا غيرك كتوم تصو قال تحسب تقول جن أنت يخبر ثاني حويانا بزح نجر كومبليت ويانا خمن باستمالته عريتي تجراي ملمع صبوي تجراي كالمعولهم أنا تجراي دحري كم تذبحال بقوم بالمعهم كوينهم أما حزب تجراي كوي حزب تجراي كون من تايدي أتقاليش قام مال دخا لما نسل التبهلو كوي تقاليش سلت تنعقا كوي تقاليش نخمز كوي نبرم أما نقول حزبتات إثيوبيا تمكحتن متفنانن ناب قصاله زخونه دماوي كوينات نمئتوا يكونون مسلو خركبي حزب تግራይ كم إثيوبياوي مسلو خركبي تقاليش المعمه كوينهم حرا يصبو كلمعو لهم حزب تግራይ زي لمعه من حزب تግራይ معرتهم ما ماكل إثيوبيا زنور زلو زيغاتاتنا إثيوبيا معريهم كمصق خلالو نخومي يتقاليسو مالته ግን ዕላማ ንሱ ይነበረ ንሶም መሳፍንት ኮይኖም ክቆጽሉ ቀጻል ስልጣን ክጸንሑ ህዝብ ትግራይ ከ ምስተኻለ ዜጋና ኢትዮጵያ አታፋኒንካ አመንጎ ኮይንካ ጀንበል ዝብሃል ናይ ቁማል ነገር ኮ ዓይነት ጾታ እንትጻወት ጸኒሖም ወያነ ሕጂ ትመጣዓረቕ ዝብሃል አቤሎቲ ስኻ አካል ናይ ትሽግር ኮይንካ ንዓና ዕርቅ ንጻእ ክትብሎ ዘንድ ብለካ ዘለኹ ብውሕዱ ተዛረብ ኮን ዘረባ نخمون نخدقبر زدفاف أكان نقر يكونن ولا حلنا خاونا يفكرني مالته جيت مقطع مطفى مريشان دم مستاس زيتي زنا أسن نقري جن هاجر تأكل نمطفى يسري حويانا مالته تقرأ إثيوبيا تبال تقرأي من الماء إثيوبيا تطفى اللواء تقرأي نختلمع إثيوبيا خدم اللواء زي ببرينسيبل يخدوت أني حسوما تعرض بهالنقر يولي قال أبتخبابينا بزبزعة بريزنت سياسة تزارو حدا نردو زقبانا نقر عليه نحن كان إيرتراويان مالته of course كاب بخبابي دوب كاب إثيوبيا قبل علينا تفصل دفعات ممزني يقولون مجلس يقولون مودعون يقولون ناي تاريخ مزاجبتي صحيف كون كندي فوليوم يخاص صحف زع إثيوبيا قبل علينا تقولوا جبنات مالته كافتي من يليك جميركا هاي السلاسية بعلو دحري منقشتو دحري زي السد ملس زبهال كوموز حجيت زلو سرعتنا ويانا قبل علي حزب إيرترا دغبرو قبل علي جزاءاتنا إيرترا دغبرو وجبنات مودعتا يقولون نحد تاريخ إيرتراوي صحيف ولا تخبابي قرن أفريقيا زلو ناي تاريخ صحفي نعسكس تاريخ صحفي كيف ندي فوليومكم دوصو منك يخنبو غرمك كبيد جبن يتفصل زي تحدل له معناته
ካብኡን ናብኡን ግን ኣብ ስርዓታትና ኢትዮጵያ ዝነበረ ፍልል ያሎ ንኣብነት ኣብ ስርዓት ሃይለ ስላሴ ኤርትራ ንምግባድ ዝወሰዶ ስጉምቲ መንግስቱ ሃይለ ማርያም ኤርትራ ኣካል ኢትዮጵያ ዝገበሮ ንምዃን ዝገበሮ ወታደራዊ ወራራ ብ17 ኣቦትኡ ኮይኑ እዚ ስርዓት እዚ ካብ መፅእ ወያነ ዝበሃል ስርዓት ግን እዞም ድብለካ ዘለኹ ተኸታተልቲ ወረርትን ገዛእትን ዝነበሩ ካብ ምኒልክ ጀሚርካ ሃይለ ስላሴ ዋላ መንግስቱ ሃይለ ማርያም ዘይገበርዎ ገበን እዩ እሶም ሊሓሰብዎ ብውሕዱ ሕብሪ ዓይንኹም ኢሉ ሰብ ኣይሰብዎን ዋላ መንግስቱ ዋላ ምኒልክ ዋላ ሃይለ ስላሴ ኣባላት ናይ ተቃውሞ ኢኹም ኢሎም ኣስሩ ነይሮም ክኾኑ ይኽእሉ እዮም ጀባ ይኹም ሻዕብያ ይኹም ናይ ኤርትራ ምንፃር ትድግፉ ይኹም ገንዘብ ተዋፅኡ ይኹም ኢሎም ሰብ ጥቆሞም ወይ እቲ መንግስቲ ብናቱ ስላያዊ መርበብ ይበፅሕ ሰብ ኣስር ይኸውን ይቕተሉውን ነይሮም ከምዚ ናይ ወያነ ከም መንግስቲ ከም ሓደ መንግስቲ ቆይሙ ሕብሪ ዓይንኹም ኢሉ ንልዕሊ 90,000 ዜጋታት ንብረቶም ዘሚቱ ራስዩ ካልእ ትረፍ ሕጋዊ ብዘይኮነ መንገዲ ናይ ሻዕብያ ስለያ ኣለው ንሻዕብያ ገንዘብ ደዋፁ ኣለው እዎ ክህሉ ይኽእሉ ኢትዮጵያ ብግቡእ ሒዙ ኣሲሩ መርሚሩ ኣብ ቤት ፍርዲ ቅሪቡ ካብቲ ዓዲ ንኽጥረዙ ኣወሲኑ ንብረቶም ሸይጦም ገንዘቦም ሒዞም ኣብ መጨረሻ ክሸጥዎ ዘይከኣሉ ንብረት ንዝኣምንዎ ኢትዮጵያ ብቤት ፍርዲ ብሕጋዊ ቤት ፍርዲ ውክልና ሂቦም ካብ ኤርትራ ከም ድባረሩ ኣሚን ካብ ኢትዮጵያ ከም ድባረሩ እንተዝገብር ወያነ ሕጋዊ ነገር ኣማሊኡ ክትብሎ ትኽእል ኢኻ እዚ ነቶም ኣባላት ስለያ ኢሉ ዝጥርጥሮም ናይ ሻዕብያ ወይ ደገፍቲ ናይ ሻዕብያ ኢሉ ዝጥርጥሮም ዝፈርሖም ንፀጥኡ ከምዚ ዓይነት ሕጋዊ ስጉምቲ ወሲዱ ክሰጎም ከሎ ሕጋዊ ምሳልሳይ ሃገር ረክቦም ወይ ኣብ መንጎ ሕብራት መንግስታት ኣቱ ወይ ቀይሕ መስቀል ኣቱ ብመገዲ ገይሮም ብሕጋዊ መገዲ ንዓዶም እንተደፋንዎም ሲ ከምቲ መለስ ዜናዊ ንሕና ናይ ወራጃታት ስራሒና ሰሪሕና ድበለ ኣበይ ሎቲ ናይ ውርጅውና ስራሕ ጡጦ ዝጠብቕ ቆልዓ ወዲ 7 ወርሒ ምስ ክልተ ጓል 7 ዓመትን 11 ዓመትን መዓንጣ ዘይቆፀረ ህፃውንቲ ቆልዑ ኣብ ዕፁብ ገዛ ናይ ቀበሌ ዓፂኻ ኣቦን ኣደን ከይጥዕሞም ኣቦን ኣደን ከዓ ኣደ ብዓዲግራት ኣቦ ብቡሬ ከም ዝስጎግ ጌርካ ቶም ቆልዑት እዮም ፅባሕ ንግሆ ናይ ቀበሌ ገዛ ስለ ዝኾነ እቲ ቀበሌ ገዛ መንጢሎም ኣብ ካንቸሎ ደርቤም ቆልዑ ተሓንቲ ህፃን ሓንቲ መሓረይቲ ሓደ ህፃን ሓደ ኦሮሞታይ ተሓንቲ ህፃን ሓደ ወሲዱ ፋሕፋሕ ኢሎም ከምዛ ዓይነት ግፍዒ ዝፈፀመ ስርዓት በናይ መልክዒ ኣካል ናይቲ መፍትሒ ሽግር ክንገብሮ ትኽእል በናይ ሕልና ንሕና ኣብ ጠረጴዛ ኮፍ ኢልና ምዞም ሰባት እዚኣቶም ክንዛተ ንኽእል እዞም ሕጂ ድብለካ ዘለኹ ህፃውንቲ እኮ ካሕሳ ደልዮም ኣቦኦም ኣበይ ከም ደሎ ይፈልጡን እዮም ኣዲኦም ኣበይ ከም ደላ ይትፈልጥን እዮም እቶም ቆልዑት ማል ደቂ 11 ዓመት ዝነበራ ክትርስዑ ይብልኩም ሎሚ ጓል 30 ዓመት ኮይና ኣላ ካብቲ ደልዮን ዘይትደልዮን ደቂላ ኣብ ኣዲስ ኣበባ ተጓሒፋ ኣላ መን ሓላፍነት ናይዚ ደፎት ንብረት ነዳጅ ማድያ ዶ ፋብሪካ ዶ ዳፓስቸሪያ ዶ ዓበይቲ ማካይን መንጢሩ ቁጥር ዘይብሉ ማለት እዩ ናይዚ ኩሉ ግፍዕታት ተፈፀመ ንዓይ ንዓኻ ናብ ጠረጴዛ ኮፍ ኢልናስ ንሰላም ምስ ወያነ ክንዛተ ሕልና ናፈቅድ ዶ እዩ እዚ ከምቲ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ድበሎ ምናልባት ኢየሱስ ክርስቶስ ዝበሃል ወይ መሐመድ ድብልዎ ወይ ከዓ ገለ መላእኽቲ መላኢካ መፅኦም ምስኦም ከዓርቁና እንተደይ ኮይኖም ሰብ ኮይኑ ዝገብሮ ነገር የለን ከምቲ ፕሬዚደንት ሰብ ብሰብነቱ እዚ ናይ ዕርቂ ጉዳይ ዝኽፍፅሞ ቢኮዝ ኣብ ዓለም ዘይተገበረ ገበን እዮም ገይሮም ኣይተረኣየን ኮ ብዚ ዓለም እዚ ከምኡ ዓይነት ገበን ኣይተገበረን እሞ በቶም ከማና ትግርኛ ዝዛረቡ በቶም ትማሊ ከምቲ ፕሬዚደንት ዝበሎም 4 ኪሎ ቤተ መንግስቲ መዳፍዕን ታንክታትን ኣምሪሕና ካብቲ ድኽነትን ቁማልን ወፂኹም መሰልኩም ኣረጋግፁ ኢልና ዝተቃለስናሎም ምዛብ ከምዚ ዓይነት ግፍዒ ክፍፀም ንናይ ፅባሕ ሓወጥሪ ሰዓት ኣብ ፀገም ሰዓት ኣብ ፀበባ ሰዓት ናይ መፍትሒ ሽግር ኣካላት ኮይኖም ከምፁ ዝኾነ ይኹን ናይ ሞራል ወዓት የብሎምን ተዓዳ ከፍልዋ ጥራይ ደለዎም ትሰርቅዎ ክመልስዎ ኣለዎም ብዘመትዎ ክመልስዎ ኣለዎም ናይቲ ደም ዘጉስዕዎ ህዝቢ ከዓ ደም ክጎስዑ ክእል ኣለዎም እሱ እቲ መፍትሒ ምክንያቱ ዋላ ሕጂ ኣብ ዝሓሸ ኩነታት መፂና ጥራይ ዘይኮንስ ኣብ ቅድሚ 15 ዓመት እዛ ቃሊና ንዛረብ ነርና
ናይ ግዜ ጉዳይ እምበር ትዕዳስ ክትከፍልዎ ኢኹም ትዕዳ ማለት ተባጤራ ኣይኮነን ትገንዘብ ኣይኮነን ደም ይንከፍሉ ሕቶ ረሃጥ ናይ ሰብ የምወሲዶም ደም ናይ ሰብ የምወሲዶም ብሰምኮም ማዓት ሕማም ሕዲሩ ኣብ ጥራይ ጎልጎል ጉሒፎም ህዝቢ ኣሒሉ ድሞተ ውሽጢ ኤርትራ ናብ ስደትን መሊዩ እዚ ዕዳ ኣለዎም ድኽፈል እዚ ኩሉ እዚ ገበናት እንዳሃለዎ ከሎ እዚ ኩሉ ሓጢኣት እንዳሃለዎ ከሎ መራሕቲ ወያነስ ምእንቲ ተኸባቢ ምእንቲ ሰላም ክንብል ንዕበሉ ምስ ሱዳን ወይ ኣብ የመን ወይ ከኣብ ሳልሳይ ሃገር ከድና ንዛተ እንታይ እቲ መፍትሒ ከምዚ ከብል ዝኽእል ነገር የለን ድሰዓርን ድወድቕን ዘሎ ስርዓት ስለ ዝኾነ ኣብ መጨረሻ ነዚ ስርዓት እዚ ድሓስካ ሒዝካ ባዴላ ጌርካ ዓረብያ ሒዝካ ተቐብሮ እምበር ኣካል ናይቲ ሽግር እዩ ናይ መፍትሒ ኣካል ጌርካ ከተምፅእ ትኽእል ቢኮዝ እሰዓር እዩ ዘሎ ብሰዓር ከዓ ኩሉ ግዜ ይሰዓር እምበር ናይ መፍትሒ ኣካል ኮይኑ ክመፅእ ኣይክእልን ብርዱእ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ግን ዝህቦ መልእኽቲ ኣለዎ ንዓይ ከም ዝርዳእኒ ኣነ ከም ዝሓስቦ እውን ዝሰማምዓሉ ብዙሕ ነገር ኣሎ እዚ ህዝቢ እዚ ህዝቢ ንሕና እውን ህዝቢ ኢና ህዝቢ ኢትዮጵያ እዩ ህዝቢ ትግራይ ህዝቢ ትግራይ ናይ ህዝቢ ትግራይ ሽግር ኣካል ህዝቢ ኢትዮጵያ ጌርና ክንሪኦ ኣለና ኩሉ ግዜ እቲ ዝዓበየ ጌጋ ንሃና ጠማምታና ንሱ እዩ ካልእ ፈሊና ክንሪኦ ዝግባአና ንሕና ሽግርና ምስ ኢትዮጵያ ዘይኮነስ ምዚ ናይ ትግራይ ኤሊት እዩ እዚኦም ከዓ በፃብዕቲ ዝቁፀሩ ሴንትራል ኮሚቴ ኦ ፖሊስ ቢሮ ዝበሃሉ ነቲ መዘውር ዝዝውርዎ ዘለዎ ኣካላት እዮም ምስ ህዝቢ ትግራይ ፅልኢ ዝበሃል የብልና ኣይክህልወናን እዩ ንፉዓት ጎረባብቲ ክኾኑ ንደሊ ሰሪሖም ዝበልዑ ጎረባብቲ ክኾኑ ንደሊ ሰላማውያን ዝኾኑ ጎረባብቲ ክንደሊ ንሕና እውን ከምኡ ንክንከውን ማለት እዩ እዚ እንተ ክብርታትካ ሓሊኻ ከም ክልተ ጎረባብቲ ክትነብር ትኽእል ኢኻ ስለዚ ፅባሕ ንጎ ኣብ መንጎ ህዝቢ ኢትዮጵያን ህዝቢ ኤርትራን ዘሎ ዝምድና ብኸመይ ኣገባብ ክንሕዞ ክንክእል ኣለና ቢኮዝ ኣብኡ ኢና ተፈጢርና ኣብኡ ኢና ንነብር ብኸምኡ ኢና ተሰሪሕና ኣብኡ ኢና ተፈጢርና ነዛ ኤርትራ ትበሃል መቐስ ጌርና ቀርዲድና ናብዚ ካልእ ኩርናዕ ናይ ዓለም ክንወስዳ ይንኽእል ኢና ድካልቲ እትኸውን ምገበርናዮ ምክንያቱ ካብዚ ኩሉ ጭንቅን መከራን እቲ ናይ ተፈጥሮ ሕጊ ደፍቅድ ነይሩ ተትኸውን ንኤርትራ ቁርፅ ቁርፅ ኣቢልካ ከም ሰተታት ሰኪምካ ክትከይድ ሓይሽ ትኸውን ጉዕዞኻ ተልግስ ቢኮዝ ሓሳድ ተሎ ተንኮለኛ ተሎ ቀናእ ተሎ ኩሉ ግዜ ንኽፍኣትካን ንጥፋኣትካን ዝሓስብ ሓይሊ እንተሎ ተልገስካሉ ስለ ዝሓይሽ ግን እቲ ናይ ተፈጥሮ ሕጊ ይፈቅድኒ ናይ ተፈጥሮ ሕጊ ዘይፈቅድ ተኮይኑ ከዓ ገለ ነገር ክትገብር ክትክእል ኣለካ ብውሕዱ ኣብ መንጎ ህዝብታት ዘሎ ዝምድና ከተሓይሎ ክትክእል ኣለካ እቲ ዝምድና ኣብ ሰላማዊ ርክብ ኣብ እንካን ሃባን ተመስረተ ዝምድና ክኸውን ክኽእል ኣለዎ ካልእ ክሕተቱ ዝግብኦም ነገራት ተለዉ ከዓኒ ብሕጋዊ መንገዲ ክሕተቱ ከም ዘለዎም ብረት ጠበንጃ ክትመዝዝ ዘይኮነ በትሪ ከተዋጣው ዘይኮነ ትንኣስ ትዕበ ሽግራት ምስ ዝፍጠሩ ክፍጠሩ ናይ ግድን እዮም ሽግራት ቢኮዝ ህዝቢ እንተሎ ሽግር ክህሉ እቲ ሽግራት ግን ብሕጋዊ ተተኻኢሉ ብዘተ ተደይተኻኢሉ ግን ብቤት ፍርዲ ክውዳእ ከም ዘለዎ ምእማን ጥራይ እሱ እቲ ናይ መፍትሒ ሽግር ሶ እቲ ናቱ መልእኽቲ ንሱ እዩ ኩሉ ግዜ ዝዛረቡ ህዝቢ ፀላኢና ኣይኮነን ህዝቢ ትግራይ ተጠሊሙ እዩ ተበዲሉ እዩ ተጨፍሊቑ እዩ ካልእ ኣርእስቲ ተረቢሑ እዩ ረቢሑ እዩ ካብቲ ሰም ወያነ ዝሰርቅዎ ዝገብርዎ ነገር ረቢሑ እዩ ንብል ተኮይንና ትግራይ ረቢሑ ክብል ዝኽእል ንሕና ኣይኮንናን ንሕና ግን ታርጌትና ወያነ እዩ ህዝቢ ትግራይ ወያነ ናና ወኪል እዩ ወያነ ወይ ሞት እንተኢሉ ከም ህዝቢ ኣብቲ መድረኽ ክረኸበና ግን ኣይመስለንን እሱ ንዖም ዝግደፍ ጉዳይ ንሕና ግን ከባቢ ኣብቲ ከባቢ ከመይ ጌርና እቲ ሰላማዊ ሃዋሁ ንፈጥሮ ግን ኣብኡ ክንሓስብ ኣለና ሶት መልእኽቲ ናቱ ንሱ ከምኡ እዩ ብርዱእ ከዓ ከምኡ ይኸውን ዝግብኦ ብዙሓት ኤርትራውያን ዝጋገዩ ሰባት ኣለዉ ኣንፈት ናይ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ምስ ወያነ ምድርዳር ዝዓይነቱ ገይሮም ዝዛረብዎ ዘረባ ኣለዉ ኮምፕሊትሊ ምናልባት ትግርኛ ብስደት ጠፊእዎም ተዘይኮይኑ ፕሬዚደንት ኢሳያስ ዝዓይነት መትከልን ኣዘራርባን ሒዙ ይመፀን ዋላ ብርዱእ እውን ልቢ ትርታ ናይ ኤርትራውያን ብግቡእ ዝርዳእ መሪሕነት ተደኣ ኮይኑ ኤርትራውያን እንታይ ይደልዩ እዚ እዋን እዚ ተፀሚሞም ኮይኖም ኤርትራውያን እዛ መድረክ እዚኣ ንክበፅሕዋስ ተፀሚሞም እዮም ተሰዲዶም ተገፊዖም ተቐቲሎም ተረሺኖም ተኣሲሮም ተዘሚቶም ንብረቶም ሕብሪ ዓይንኹም ተባሂሎም ኩናት ተወሊዕዎም ማዕቀብ ተገይሩሎም ዘይተኣደነ ሸርሕታት ኣብ እሲኦም ተገይሩ እዛ ሕጂ ንበፅሓ ዘለና መድረክ ህዝቢ ኤርትራ ብሃንቀውታ እዮም ክፅበይዋ ፀኒሖም
ሰላማዊ ሰልፊ ገይሮም አንጻር ሃገሮም ንጸላዮም እንዳመከቱ ሓድነቶም እንዳሓየሉ አቤት ክብሉን ዓለም እንዳነገር እዮም ኣብዛ ሰዓት እዚኣ በፂሖም ዘለዎ ሰው ነዚ ሁሉ መስገደድ ዝኾነ ታሪክ ሓሊፎም ድመፁ ኣህዛብ ከኣኒ ተኸፋሊ ነገር ኣለዎ ተተኸፋሊ ከኣኒ ሃገሮም ተዓዊታ መውፃይ ትዝኽፈሉ ህዝቢ ኤርትራ እንታይ ኢኻ ትኽፈል ተይርጋይ ሕጂ ተዓንተ ወይ ዝነበርኩ ኣብ እስራኤል ይንበር ኣውሮፓ ኣብ ካልእ እንታይ ዝኽፈል ተይርካሲ ሃገሩ ክትዕወተሉ ናቱ እሱ ትናቱ ጻሙኡ ድራሩ ድካሓሶ ማለት ሃገሩ ተዓዊታ መድረኽ እንተ በሪኻ ወፅያትሉ ህዝቢ ኤርትራ ተኻሒስሎ ማለት እዩ ተኸፊሉሎ ማለት እዩ እምበርት ወያነ ድወሰድዎን ማካይን ድወሰድዎን ነዛወር ማካይን ድወሰድዎ ገዛውቲ ዜሮ ዕዳና ህዝቢ ኢትዮጵያ እዩ ዕዳና መንግስቲ ኢትዮጵያ እዩ ዝመፅእ ስርዓት እዚ ዕዳ ዝኸፍሎ ከም ዝኾነ ብርዱ እዩ ምክንያቱ ናይ ግዜ ጉዳይ እዩ ዝብል ኣነ ዝኻ ብርዱ ኣብ ኩሉ ዓለማት ዝስርሓሉ ነገር እዩ ይነውሕ እምበር ንብረቶም ኣይጠፍኡን ምናልባት 20 ዓመት ንብረቶም ተዘሚቶም ኣብ ድኽነት ወዲቖም ገሊኦም ፌጋቶ ጥሪዮም ገሊኦም ሽኮርያ ገይሮም ኢሎም ድሞቱ ዜጋታትና ውሽጢ ኤርትራ ኣለዉ ነዚ ኩሉ ሃብትን ንብረትን ገዲፎም ግን ደቆም ኣዝማዶም ንብረቶም ክመፅእ ምዃኑ ኣብ መጨረሻ ግን ርዱ እዩ መዓስ ናይ ግዜ ጉዳይ ከምኡ ኢሉ ተዘሚቱ ዝኸይድ ተዓሚቱ ዝኸይድ ተዘሪፉ ዝኸይድ ህዝቢ የለን ክመፅእ ሕጋዊ መንግስቲ ምስ ተተኸለለ ኢትዮጵያ ኤርትራውያን ጉቦኦም ክረኽቡ ምዃኖም ግን ርዱ እዩ ልዕሊ ትጸላእዮም ምዕዋት ማለት እዩ Thank you very much. ናባኻ ማይ Thank you ወዲ ጠባ Okay ሃዋሻይ ታልኸር የለኸን ሃዋሻይ መኸውርደካ ኢድካ Okay ወለ ሬዳ ሎዲ Okay Okay በላል ቢሰልካ ኣለኹ ኢድካ ሓፋ ብላብል ተመልስካ ኣና ጄ ባድ ኣለኻዶ أنا كن ودت أبغى قدمي أبغى أخلقهم الزاني من شو قدمي الله فلونا ما تهذا أوكي بل ما بخابل ماي الغد جيجيبات يا الله فلونا أنا أمم بديا مستمر كي قدي فكر دحين كتلو ما دحري خلوا بابا دحين أبغى نشتري دحين مزاوي كحتى اوكي نو انا سي مزا ناي زوم تግራይ ህዝቢ ትግራይ ገለመታትልና ክንፈላለዮም ብፅናሕካስኒ ንኣብነት ህዝቢ ትግራይ ስኒ ነዚ ሁሉ ዝግበር ዘሎ ሲን ኣብ ወላ ሓንቲ ዓይነት ታሽሙ ገይሮም ኣይፈልጡን እዮም ምናልባት ምዝ ሕጂ ህዝቢ ኢትዮጵያ ዝገብርዎ ዘለዉ ነቲ ናይ ኣንጻር ናይ ወያኔ ተጊሶም ላዕልን ታሕቲ ዝብልዎ ስኒ እቲ ህዝቡ እውን ኣብ ወላ ሓንቲ ነገር ታሽሙ ገይሩ ኣይፈልጥን እዩ ስለዚህ ነዚያቶም ከመይ ጌርና ኢና ፈሊና ክንሪኦም ዘለና ሓደ ዓይነት ኮይኖም ዶ ኣይ ታሽም ይኮነን ኣይስምዕንከሙ እዚ ህዝቢ ትግራይ ስኒ ምስቲ ወያነ ስኒ ዳርጋ ሓደ ዓይነት ኣተሓሳስባ ዘለዎም ኮይኑ ይስማዓካ ዘዲካ ንባህላ of course ስማዓካ ኣለዎ ዋው ሕጂ ስኒ ከመይ ጌርና ኢና ህዝቢ ትግራይን ወያነን ኢልና ክንፈልዮም ንኽእል ሓደ ዓይነት ኣተሓሳስባ ዘለዎ ምህዛብ ምናልባት ምዝና ህዝቢ ኢትዮጵያ ዘሎ ናዕብስኒ ዳርጋ ኩሉ ህዝቢ ኢትዮጵያ ተስዩ አንጻር ወያነና መከተ ከሎ ዳርጋ ህት ህዝቢ ትግራይ ግን ዳርጋ ኢሉ ጣሚር እዩ ምናልባት ነቲ ናቱ መንግስቲ ሒዙ ተቀቢልዎ እዩ ዛ ዓይነት እዩ ደስምዕኖ ስለዚህ ከመይ ጌርካ ትፈልዮም ትኽእል ነዚኦም ክልቲኦም ኣነ ክልተ ረቑሒታት ክንግረካ ሓደ እቲ ሰብ ማለት ክንፈልጦ ዝግባርና ኣብ ትግራይ ዘሎ ምሕዳርን ኣብ ማእከል ኢትዮጵያ ዘሎ ምሕዳርን ተፈላለዩ ሓደ ብቐንዱ እቲ ውሽጢ ኢትዮጵያ ንብላ ብልምዲ እቲ ማእከል ሃገር መንበሎ ኢትዮጵያ ክብለኩም ከለኹ እቲ ማእከል ሃገር ጌርኩም ሰልዎ ትግራይ ክብለኩም ከለኹ ትግራይ ስለዚ ትግራይን ኢትዮጵያ ከም ክልተ ሃገር ጌር እዩ ወያነ ሲኢልዎ ገና ትግራይ ከም ሃገር ከይቆመት ኮላ ናብኡ ዘኸይድ መገዲ ገይሩ ወያነ ኣብ ውሽጢ ትግራይ ዘሎ ምምሕዳር ኮምፕሊትሊ ብጣዕሚ ኮንክሪት ሓደ ኣብ ውሽጢ ትግራይ ነፃ ናይ ፖለቲካ ምንቅስቃስ የለን ክልተ ነፃ ጋዜጣ ዝበሃል ኢትዮጵያ ዘሎ ማለት እዩ ኣብ አዲስ አበባ ዝሕተማ ኣብ ካልእ ዝሕተማ ናይ ግሊ ጋዜጣታት ናብ ትግራይ ኣትዋን እየን
أبسلست 4 بوتا أخذت فتش نايقل غازيطات لك كتقدر لك ويكتحبوا لك أزواج تحسكا تقلص أخذت تقرأ أب تقرأ زلو هزبي حاجة الحموشة تتقرني فيه سيكيور بزخون الكايدة مالته حاجة الحموشة كالاي بملو تحرستاي ناي تقرأ بعدانا مدابرات تحيز أب تقرأ ناي لمعات برنامج كجبر اندحر كوينو أبال ويانا ختكون كتكل لك لي تجارب عالم بزارو اليوم نروت ناي تجارب من نبابرو بزي فيسبوك وي أبالتوكن بزرب بتجارب تلقات جمجمو وخنكم نحنا هنا ويتم جمجمت تتجاجي لهم مالك زوم 15 شفران ويانا دي تحفون في فيسبوك أبز جزا تجارب زبال بالتوك بتاع تقرينا لمعات قليلهم دزاربو زربا بخم انتريهم بعلم الله زينا ودزاربو نبرو زربا ام دغاغو مركم سلازي كام نعم مسمع تمريحنتنا ويانا دغو له حقي كام امان حيش مالت لذي اب تقراي زلو من محدار مستي ابي اثيوبيا زلو محدار سماي مدرني او وشت تقراي بتاعم كونكريت زغونه ناي سيكوريتي من محدار له نفس وكف تقراوي حاجه حموشه تطرني فيه تعرستاي بعدات تحيزي أب تقرأي راديئت ربعيت مشلاوي ربعي سرناي كتركب أبال ويانا كون كتكل لك نهزباو ويان حرنا تقرأي أبال كوينكا ناي ودب كارد خلوه كالله تدانا قاز يكون كندبل لهم ممبرشيب خلوه كاخل الله اتاخب كندا تمت سرناي كمان لناي بوليتيكا هالكي أتوعد سلازي إذي دخات تقرأي وشت تقرأي لو حرستاي تقرأي باي ذا واي اب تقراي زلو مريت نحرشا بتن دبوب ابرايان اول دي خباب تزي كوينو اذا ما اكلت تقراي نبلو زي مع الكباب مقاله عاد قرا شراي اقسم عدوا دبل بهال انتربروتي ناي شرارون حمر انت دي كوينو اخلي زري خالو دبوق المريت يبلهم حمد بهالون يوم تغوبو انت مريت انت دييصو دنا ولا ينسي ويانا خبع النروي يارا زبهال كامباني بمليونات دولارات كابتن إثيوبيا بانكتات دزرفو مدابريا اندامصه اب تግራይ معت بتحت ما كاين داص عنا درغفو نفس وقف حرستاي مدابريا كوسدالو تبايلو زي وسد مدابريا يلم بجديتا ان لمعت تبايل مالت اما ጨረሻ ዘሪኦሞ ገሊኡ ነዲድቡ በፀሐይ ገለ ነዲዱ ከብቆል አይካልም ብሙሎም ተም ሓረስቶት ዕዳብ ዕዳ ያን ኮይኑ ናይዚ ዕዳ ዝኸ ሓረጥ ኣለዎ ولد مالك نزو ولدن نتعدان كفلو كساب ناب أديس أبان نقالوت عبيت كتماتاتنا إثيوبيا دقومن هتساونتومن قوتت النابرو لمنهم ذا أكوبو جنزب نانا ويان عداد خفلو زيقاتاتهم كان دي زقبر تسرعات أديس أبان زلو لما انت تحتيت كام زبزحو ناما دابر عدال لو ومن نتعدا خفلو ان كل من دماغ ما حزب تግራይ ተኾይኑ ደ ዕምጽ ምዝ ማእከል ኢትዮጵያ ዘሎ እንትሕልካኒ ተኻለይ ስራዋሒት ህዝብ ትግራይ ኣብ ግዜ ደርግን ሃይለ ስላሴን ዝሕለፎ ጸገም ይፈልጥ ደቁ ይሃብዎ ኣይሃብዎ የልምዕዎ ኣይልምዕዎ ብዘይገድስ ግን ሰላም ረኺብሎ አትሊስት ትግራዋይ ኣብ ስልጣን ስለ ዘሎ እቲ ናይ ፖለቲካል ልዕልና ወይ ተኣፐር ሃንድ ዝበሃል ተረዲእኻ ንለኻ تيناي بوليتيكال علنا تون كالو بهيرات تقراو أفسدان سلازلو ناي منبركاخ العلنا جن تسمعات تقراوي سلازي بازن بدل علنا جن كومبليتلي سرعات انت اخابتي ما اكلاي من قست العلوها زقادة نافتي نايدر جن هاي لسلاسين كدمي انزل برا تشقونا خنودق ينازبل فرح سلازلو انت فاتي انت يكفتو نويانه دقافي هو يملو بملو تقراوي يبقى صابعته القاوم له الله القاوم له كو بصابعته تقصر انت خليل دخل تميت 500 شحب ግን ክንዲዚኦም ክትብሎ ማይትኸኝ ኸትርጉም ዘለዎ ማይኮን እንቶም ድቃውም አበርክቶ ሎ ተቃውሞም ኦፍ ኮርስ ኩሉ ኸሊ ግን አድማዕ ይኮነ ግን ማጆሪቲ በዛኻለ ይተረቋሕ ይዛህብኩ ህዝብ ትግራይ አፐርሃንድ ለው ትግራዋይ ስልጣን ስለድመጸ ይሕፈር ሕጂ ይፍራይ ትግርኛ እንዳትዛረብ አዲስ አበባ ተኸይዱ መንገዲ ይደለሉ التاكسي تقولنا لا زارب الحركو فيلو بقولهم تمام حرنيا بزارو اوروميا بزارو
تقاريهم ويوياني أميلهم رأسهم عدينهم سئلهم زخل إذا تأثرهن مالتي لازم بذن كل التملك عتاز يعني هزب تقرأي نويانا خقاوم الدباباي ويكاني دقق وصي الكاس أي تحسن مالتي تسال سيتي بردو البوليتيكا وتنتاني سألا يخون دخلت بوليتيكا ومريحنة مبر هزبي كونن سمعيتاتنا بتهزب انتاي ما كلنا حدي ناتي ناتكا ما كلنا قبل التجارب زلنا سمعيتها حدي ما كلنا مالتي ግን ኣብ ፖለቲካዊ ፍልስፍና ወይ ኣብ ፖለቲካዊ ትንታነ እንተነፂና ህዝቢ ፀላእ ኮይኑ ይፈልጥን ምክንያቱ ህዝቢ ትግራይ 6 ሚሊዮን 5 ሚሊዮን 3 ሚሊዮን ቁጥሩ ዘይገድስ ጽባሕ ንጎስ ስርዓት ዝምስአለ ህዝቢ ትግራይ ካልእ ዓይነት ሰላማዊ ህይወት ንኽመርሕ ናትካ ኣበክቶም ቃልሱን ወሳኒ ምክንያቱ እዚ ዓይነት ኣተሓሳስባ ኣብ ትግራይ ክጠፍእ ማለት እዩ ምክንያቱ 6 ሚሊዮን ህዝቢ ምስ ስርዓት ከተጥፎ ይትኽእልና 5 ሚሊዮን ህዝቢ ምስ ስርዓት ኮምፕሊት ከተጥፎ ይትኽእልና ንሕና 80 ሚሊዮን ህዝቢ ኮ ጸላእትና ነይሮም እዮም حقيقة نيرو مينكو 8 7 6 5 مليون هزبي إثيوبيا كو أنصار هزبي إرترا يبنيرو نايلوم 20 30 عام تاريخهم إرترا العرب اللي شطوات نو يلوم أنصارنا انتاي دي تجبر غوسغوس نير بزي بتاعم ريموت زخون اريا إثيوبيا هيد كان حدا حارستاي تفسكاو تغري إرتراون تلكاو نزي ومبدي አገር ሻጭ ገንጣይ ጦብነካሽ ነው ጦትነካሽ ገለ ደብሎ ነገር የለም እዚ ሁሉ አይነት ዝነበረ ጎስጓስ ኣብ ልዕሊ ህዝቢ ኢትዮጵያ ግን ሎሙ ከምኡሎዲ ጂ ኮምፔር ግበሮ ንድሕሪት ተመሊስካ ፎሊኖ ድሕሪ 34 ዓመት ተመሊስካ ኣብቲ ናይ ደርግን ሃይለ ስላሴ ዝነበረ ፕሮፓጋንዳ በፂኻ ኣብዚ ሕጂ ዘሎ ንቕሓት ናይ ህዝቢ ኢትዮጵያ ንቕሓቱ በሪኽ እኳ ተደይበልና ትበፅሕዎ ዘሎ ለበል ንቕሓት ናይ ህዝቢ ኢትዮጵያ ግን لوني إثيوبياويان إرتراويان صلاأتهم كم زي كنا اندا تردؤم يمصالو لوني إرترا نا إثيوبيا صلاأيت كم زي كونت انترفو ويانه نا إثيوبيا صلاأكم زغونه هزب إثيوبيا اندا تردؤم يمصالو تاريخاو صلاأيم ويانه بر شعبيا يكون اكوادا شعبيا لنا إثيوبيا حادنت كم زي قالس تودل كاب ثورة جميلو صلا تكنولوجي لومي صلا بزح مراخبي صلا بعل إيسات صلا كالي عينة ويب سايتات هزب إثيوبيا እንዳ ተረዶ ኤክሰርሳይዝ ይገብራሉ ለካ ጸላኢና ኢሳያስ አይነበረም ጸላኢና መለስ ሻዕቢያ ግዶፊልዎም ነይሩ አንቀጽ 39 ክገብሩ ከሎ ኣብዮም እምበር ዛስዋይ ምስ ኤርትራ ጦርነት ውግእ ዝኸፈቱሉ ምክንያት ከምዚ ስለ ዝብሎም ሻዕቢያ ኢና ምባል ይመጽሉ ስለዚህ ተወሳል እንታይ ይመስለካ ፎሊና ተመቅሓት ሎም ከምዚ ይኮኑን ኣለው ዶ ሕጂ ዓሰብ ወደብና እዩ ጽባሕ አይባሕርና እዩ ዳህላክ ድብሉ ከሎ ኣለው ግን majority خمي الله مرأي حيش مالته نزو سرح كذلك يتسن من كاس نبلو في سعر كام وصع نبلو سعر كام صوتها حقتها ابايتها ابرهاوي لهم كل اي يقول له نتما اوزل له حبرسه نسخه خوكم زيكم كخطردون كتككل لك حزب ኤርትራ ጸላእንኩም ዘይኮነ حزب ኤርትራ ነጻነትኩም ተቃለሰ ኢትዮጵያ ከም ኢትዮጵያ ተኸዲራ ክትነብር ከም ዘለዋ ከም ዝኣምን እኳ ዳ ሓድነት ኢትዮጵያውያን ልዕል ወያነ ኤርትራ ከም ትጣበቀሉ ናቱ ከአገንሸል ከም ዝኾነት ኤርትራ ብናይ ሓድነት ኢትዮጵያ ስለተጣበቀት ናይዚ ጉዳይ እዚ ገንሸል ከም ዝኾነት ንህዝቢ ኢትዮጵያ ከተረድእ ክትክእላለ ካፈልጥ ክእላለ ድሕሪ ህዝቢ ኢትዮጵያ ናቱ መገዲ ዝክተል ከም ዝንሪኦ ዘለና ማለት ነው ሎሚ ብናይ ደቁ ኣፍ ኤርትራ ጸላኢት ናይ ኮነትን ይባሃላሉ በዓል ፕሮፌሰር መስፍን ወልደ ማርያም እንታይ ይብሉ ነይሮም ጠንቅ ናይ ቀርኒ ኣፍሪካ ኢሳያስ ይብሉና ነይሮም ናይሎም 25 30 ዓመት ሎሚ ግን ናይ ኣፍሪካ ሓበን ኢሳያስ ኣፈወርቂ ዘይ ተዋረደ ዘይ ለመነ ክብረቱ ሒዙ ህዝቡ ሒዙ ዝነብር መራሒ ከምዚ መራሒ እዚ ኣይተፈጥረን ይብሉሉ ትማሊ ናይ ቀርኒ ኣፍሪካ ቀንዲ ፀገም ኢሳያስ ኣፈወርቂ ይብሉ ነበሩ ሎክ ሕጂ ትፍልሊ ይራእዩ ኣብዚ ሓፃር ናይ 25 ዓመት ኣብ ዕድሜ ዝረኣና ይፍልሊ ቶም ካልኦት ድብሎ ገዲፍካ እቲ ዝለዓለ ናይ ፖለቲካ ፊገር ዝኾነ ፕሮፌሰር መስፍን ወልደ ማርያም ኣበይና የተሓሳስባ ከም ዘሎ ንርአዩ ባር ፕሮፌሰር መስፍን ወልደ ማርያም ከምዚ ዓይነት እምነት ተዳሕሊሩ ህዝቢ ኢትዮጵያ እንታይ ይብል ኣሎ ማለት ኩሉ ኣይኮነን ግን ህዝቢ ኢትዮጵያ
دارجة سوسة 7% أبزحشة الرداد قالوا مس إيرترا بق ينببالون إيرترا لمريح النت إيرترا لمنجست إيرترا بقوا يردوا الله إذا زي تحللوا قصقصنا إيرترا يعني زي تحللوا دخمنا يتم تقالستي كمون إثيوبيا تقالستي تحكي كسيلهم سلازرخبو سلاقينا إثيوبيا إتي ويانا ينبر هزباو جنبار حامنة إيرترا خمزة يكونه كلته عبيتي بروه قولوا أبصحي تحد بلا حكتات في جمن هزب إثيوبيا ندرولو فاتيكم تسأليهم إيرترا خيدنا رئينا قبائتاتهم رئينا خابسنا يسورا جزي جميلهم انتا امنتن علامان نيرو مابلع الهزب إثيوبيا حسوتي لهم هزب إثيوبيا ندرولو بعد أندرجي مسوات زخفلو لقداي كويسي دكتور برهان ندا كابزو كله متشو نابرؤو كابزو كله بمليونات رخبو بنزب بديفو أبركاتات إيرتران تقرأين كأتو كقالس إذا حق إذا رجعت مالتي هزبي إيرتران على هزبي إثيوبيا خمسة يكون إثيوبيا إيرتران كم كل التهذا إيرتران سودبا إثيوبيا بزي ودب جن كلتيهم بسلام بقربتنا إن كان هباني لن بزي وبخنبرا كم زخ ألاس إكسرسايز أقولوا له نسبي إثيوبيا قال لي النظر يكون الميتين 30 عملت أنصار إيرترا غوسغاس كدبرت عليه يلون قول نز غوسغاس جمروا زيغاتات إثيوبياويان يلون كحوات ما يتم كم حليفهم تقولوا تأنك سر زخون بروباغندا ناتهم قل أبزور رساس ذا أسريت أم كيلو ألاقيكم إيرترا ألاقيكم شعبياي لا أعرف لشيطان وجلبيا جيرودو إساس أخذكو بترول دولار دو أزيدو إذا سبكت الزني 230 عامت كتشلوت أنا هزبي أي تحزل كغير دي هو of course كغير بزي ودك نورو خمس قولوا exercise قبروا له أتوم كأمنوهم زقولوا زي قاتاتهم يوم كأمنوهم زقولوا سلازي تبوليتكا وسرح سرح حلو نبلو زلنا أكلنا يتقالسي بوليتكا وسرح سرح حلو سلاماو زمدنا منغو إثيوبيا إيرتران كفلت أرندحو كوين كاب قصالي ناي وري اواج كنوص بسلام هاجرنا احنا لما كنمار بسلام كننبر بسلام كنورو تهاجرهم كم كل التغربات تهاجر إيرترا اساس قالت هاجر كم دخلت حقاو مسل كم دلوا مخنيات نايت حقاو مسل دما اذن يلك امين كان حزب إثيوبيا نفعت غربيت كونو نبامات غربيت كونو أمنات غربيت كونو نحنا نكون نكون اذا عين السراح يسرح زلهم برتنا ويانا موضع تزق على لنا غير حوات كم عابد غيركم يترايونا ويانا الغدفو تنقلو قدمي مرحت حالتات مرحتنا إثيوبيا الغدفو زرو اشخال ويانا زياده نت اشخ بازحول سو اشخ زخ محلو اتخباب السلامه ومدرك في الترك خلانه هذا بهومي تعنتوي بريزيدنت إساس كل جزء عبد مدرك زرو ولا انت مريحنا منجست إيرترا توم نسلام لصعر أكلاتنا يزقرنا أفريقيا تزاربو نسي سألا أزبها النجار يلا مدخر تتقاروا له متقعت له نسانا هلخ زلهم تقاروا له سلامتها كامنتا إذن قلت له إحنا نطفأ التقاروا سريحنا نفلت ويانا تاريخ قلبيت أكو إذن غرون هزب تقرأي سرعان شو عدتنا بإثيوبيا درقي مسأدات أمازي كاب سودان نتقراي درقنا خياتو شعبيا خلكيلنا سو شعبيا نهزب تقراي سي موت فريدو وإيلوم ينكون زاربو يعني إذا خمزي لقوسقواس تقبر الهزبس نتاي كقبر تدلي خمزي لقوسقواس فقالنا قبلي من محدار عدتات شعبيا ما سوعي شو عدتي سندا يخافانا دا راديئة موت يخاف سودان أي أتو تقراي لهم مريت رديتهم هزب تقراي لموت لفردوا أيام خابزيهم للعالة العية بالناي شعب ياخد أفني أول يوم زقوسقوسو سباتهم ما زي تمارا حبرات سب عبد أيك زنبر حسول سب عبد نقرنا زنبر حارستاي إزيل كايو إمارة حيزو والتا حيزو تمالخ بوير يخايا هزب تقراي بيكوس سبعان شو عتم بدركي نخموت سلا لفرد كايو ويانهم يجرون سلا زقلت سولي بلو هزبنا موت هالو دحان اخلص كأتو خلكيلكم ناقل كوريدر هاونا نزي هزب السودان لخسدد اب سودان سريحي لي لمين
هيوتو خاطرف مدد خفوتنا لا ويانا تخص خفيتو مزبنا السودان نخيسجر كالكيلو من شعبي هاي من تزاريبهم كان زت نجار هزبي كحرن سنو حركم نايقد نتحك عليه على لا تحكي كوم يرنا دينا نحن انترفو صحلو سيدنا أسلتنا قمالات بلوكم مالو أوريات كم تكونكم كم أماريو لما انتم بلوكم مالو كتمهارو كم تقولوا ديرزات كسألو كم تقولوا دكتوراتم بروفيسوراتم كتكونوا كم تقولوا بيتمرت تتساشحكم أرقلوهم ببالهارزيان بوصاعتن بتمحلالفن حمام تموتوا زلكم أهدر حكمنا كلينيك ندحر تخفيت لكم أوريات زيادات كم تكونوا كم أتوم أرقلوهم إلنا قوائناك أليسنا نخمز زقبر هزبي كم تتمال البريزيدنت زبالو أيتألم منكم ورا حساي تخفل ورا دلايك أي تكبر هل يقني الناس شدشت في دليل يقيمنا شدشت يقني لنا دقبركم نايلكاكو سلام كحيسك عدخات المرح نخاف عدنا المرح كم أملنا بصفرنا النبه كا يقني لنا إناسي إناكو قرفوت كينات بدحريت نوتيهم دوغونا نكالي انكالي ስለዚህ ከምዛ አይነት ኩነታት ይዘሎ ኢትዮጵያ በፍላይ ትግራይ አማ ግን ኢትዮጵያ ሆቴላት ክድቅስ ኖርማሊ አራት ካሬ ኤትራው ኩንገለኩን ታሲራ ጥራ ያለኻት ምዝገብ ትድቅስ ወረብ ገለገለውታ ታሲራውን ንግዶም ኩልና ሸቀጦና ሓጥፋን ኣብ ትግራይ ጥር ትብል ሰብ ኣብ ሆቴል ክትሓድር ኮላ ታሲራ ደብላ ይተሓድርና إذا ما رتي جيجا ما رتيكم بدون سكيوريو بدون فوتوسليا تا كلن تاي تزارب انتاي تصحفه انصار مريحنت ناي تግራይ ኣብ ትግራይ منقسقاس كبقس ማለት اذا عرنا قال زبال ودب ناي حق يመስلكم اللهم دزي عرنا زبال ودب الله بعد قبر اسنادو بعد ابرها قال زبال ኣብ ትሽጢ ትግራይ منقسقاس እስከ ሓደ ሓል ብዛዕባ ዝተካተሉ ትኾንኩም እዚህ በወያነ አምሳል ተፈጥረና የመታለን ውድብ ኣብ ትግራይ ካልኦት ተቃውምቲ ሓይልታት ከም ዘለዋ ንምምሳር በወያነ ተፈጥረ ተጠብጠበ ውድብ ይባዓል አብርሃ ደስታ ማዓት ሕማቅ ዘለዋ ዘልቦ አስሩ ፈትሕዎ ገለ እዚ ናይ ወያነ ታክቲ ድራማ ኣብ ትግራይ ተቃውሞ ዝበሃል ምንቅስቃስ ኣይከህሉን ኣየለም ካ ስለዚህ ብዙ ጊዜ ይና ብዛዕባኦም ተዛሪብና ግን ብዛዕባ ተዝምድና ኩሉን ኣይግድን ከመዮም ታዮም ታይጊሮምና እዚ ንታሪክ ንጎድፎይና ክንዝግቦይና ክንስንደይና ደቅናን ክፈልጥዮም እዚ ከምዚ ሂትለር ገይርዎ ዝበሃል ናይ ይሁድ ኣብ ዓለም ማለት እዩ ግን ኣብኡ ክንነብር ኢና ስለቲ ኩነታት ክንቅይሮ ኣለና ድሓር ዓሻን ተዓሸወሲ ሳኮት ልብን ክትክእል ኣለካ እምበር ክልተ ዓሻ ተኾንካ ገደል ይፅበየካ ንቕድሚት ስለዚህ ካብ ዝሓለፈ እንታይ ንምሃር ይትዘገድስ ዳግም ከክንጥለን ዲና ይትዘገድስ ብኸመይ ንሕዞት ዝምድና ይዘገድስ ሕጋዊ ዝምድና ክንገብሮስ ኣለና ናይ እምነት ፖለቲካ ዝበሃል የለን እምነት ዝበሃል ኣብ ፖለቲክስ የለን ኣብ ረብሓ እምነት ዝበሃል ነገር የለን ስለዚህ ሕጋዊ ማዕለብ ክንገብረሉ ዘለና ዝሓለፈ ዝበሃል ክንክእል ኣለና ፊቸሪቲ ናይ ዝሃገር ፊቸሪቲ ናይ ዝወለዶ ፊቸሪቲ ናይ ዝህዝቢ ከይነባላሹ ዝሓለፈ ክንመሃር ክንክእል ኣለና ካብቲ ዝሓለፈ ጌጋታት يس ናባኻ ማይክ ፎሎና اوكي ثانك يو وطا باجنجه نفسي حسب ናባኻ ማይክ ثانك يو فعلا ثانك يو وطا نفسي سمع له هذا ما وطا ثانك يو مانتا مغلطي بتعمل دس دبر وطا نايكا حنت حرخرخ تبل ነገር አላትኒ እዚ ሁሉ ኮን ኮሎ ጉዳያት حجي ويانا اب مودغان داختودغ يا ايترفاني صباح نقول اليوم بعد اوروما محاروجن ولا حجي لو حدا من اشياء قطمني حمامنا عاشب دلو مالو جنا لي وصلهم سهونا بتمغلت تنكف بالكانيركا حجي جاتهم ويانا ندحر ولي قاساتهم منقص تحيدموس دغنا وجو خجمرلنا الكات تصبدو ويس كمي كغدفو
ወይ كما هاجر نعنا خقدفنا بيننا خنكل قدفنا لكو هذا تجمع أنا سندعي أفرحنا له من البتة مش دلدل سندجنا نعسب كلش وجه خيكفتلنا أفرح لنك كم نعخا كم يكون نسمعك نيش مغلط thank you أبو خلاها أنا سي أنت قبل كم سيلوكا وا مو كلت نجار كوي مالسي سخي نمسخ نسرحوا لنا كنسرحوا عناد ملكت قداي كل شيء حاجة ناي بوليتيكا قرقص حيل كامس وصها بنات كامل كعير كاتسرحوا نجارنا تردون لهم حجي اوفيشال خزارو زي دل نجارنا بنات كأمثال كتفوتلهم تدليهم نجارات الله تخباب معناته حجي بزعبها حنت هجرينا نزارب زلنا بزعبها ناي كلت نجادو قرواتي ويعرخ يكوننا نزارب ولا بأمون كل جزء إسخاء عبليل كاتوت كاتب سايكات جورا نجارنا أكلت هجرات ندحنا إنا زي حلفنا 10 عام ربربي من حيلو واتساب مدرخ دي نالبات ساتهم حيلو موتيم دومينيت كجورنا هدونا نخطفو محاسيبهم هونو نحنا قن حيلنا توصلنا أبناء لمعات مدباتنا حيلنا هنوصل نفسنا هنكيلي تقالسنا كم هاجر كهنكل تسيلي يجي كلتنا نبيني كم برونا يقليل نحنا قن كنبرينا بهاتي أجيتها مين بوينت تفلت أدلك كنبرينا بهالت انت الأخوينا كمبرنا زخيل بوليتيكا وعمامات التخبابينا دبلوماسياوي وتدراوي أممو تنهاجرا زلو التخبابينا كمبرنا زخيل عمامات كنفت يمكن كلا لنا مالتي خافتنا إن البوليتيكا نوصل لنا هذا تناي فرح بوليتيكا كلا تناي مترتار بوليتيكا سالساي التخباب دمت بوليتيكا وأسلالفا أو وسنت ويننا هنمتخن كلا لنا سيتو أنقو أكو خال ولا حمت نجري ولون مالتي كابز حالفو كمز مرفع بعيني جلز بهال حدا بتاع عنك زبالة نجر كزارة بكأن إحنا أكو هاجرينا دلينا حكي هاجر دليناس هاجر نخلون من أحواتنا أياتنا أبوتاتنا هزبنا تقاليسو ديك فالواقع خفيلو سلمتاي هاجر كقوم نتعنتو سلدلي كبرو خمالس سلدلي تخبرو خأسف زي بالواقع خفيلو خأمسي واحد لا تخبرو خحلو خأ واقع عندها خفلة يدقصر كلنا هاجرات كومين كلنا هاجرات كومين واقع عندها خفلة نازل نتشين بسلام زقدف النجار يلا سلازي تقندروا أحد تيناي بوليتيكان تاي حيلك موتاي حيلك موت تجبرهم حاله هزبها حد النت عقب كتلالو نه بوده هاجرو كم قداماي برايورتي غير وسدو كتلالو حدنته عقيبو ناب حدا برخ زبل علامه زمص حزبي كل جيزي خسعره يتقلدها لا سوا حزبي ارترا حدي حدنته عقيبو كم مكلخال ناب متقع درجه مصي ስለዚህ كم مكلخال ناب متقع درجه زمص هاغرن حزبن ابتخبابي خمي غيري ينبر مسمن كيلافن وصانو خوي يلمص أبتي وتدراو سلالفا والله تي دبلوماسياوي زمدنا والله على تي فيجرس بوليتيكاوي مريحنا الدموطو أكلاتنا يتخبابي قرصة ويتقرصي عم ممصاون تراخ تصاوت حجي كينوتي ناويانا مودا انت عين السرعات الإثيوبيا يمص نابزبل مقدينا خيبنا معناته بيكوز تمالي خويانا صبق سلازيته خاصنا وي يقنينا سلذي تبهلنا وأمننا يوم دوباتنا خفيتنا بسلام دا تقمطنا ورا سلتعودنا ስለዚህ ካብትና ወያነ ተማሂርና ሁኖስ ወሓን ጎዞ አመሪሕነ ድሞት ክልተ እግሮም ድልድል ምስ በለ ንህዝቦም ማክቲቶም ሓደ ነገር ይገብሩ ደኾኑ ስለዚህ እንታይ ክንገብር ክንክእል ኣለና ነዚ ክከላኸል ዝኽእል ዓቕምታት ከነጥርሕ ክንክእል ኣለና ዓቕምታትና ጢርና ድማኒ ዘይ ንትንከፍ ኣህዛብ ክንከውን ክንክእል ኣለና እዚ ብሰላማውን ሕጋውን መንገዲ ማለት እዩ ምናልባት ገሊኦም ኩናት ዝሕጂ አንተ ወይ ኩናት ድበልካኒ ዶ ዓሰብ ናሃና ይኹሉና بخينا دفتح شجر كويلن اتنا تحساسبا مقياري تقندي
ቃል ሰጂ بخينات بفتح نجر يلا نعي إثيوبيان عصر ناتنا عن تولو أيقد سنني أوكي ناتكم ليوه يفيل وطت إتراي تزومرو كلهم نجر ودت أرجم براي تولو بر حقاوي نجر تلكم كلتو كوميشن نقوم وي كوميتي نقوم أبتربيزا خن اللازم مثلا إذي أكبت أربيزا من اللازمهم كلتا هجر المنجست انتدى مفتح دي ترخيبوها بتر أي نوات أوت إيه تاينة تقص كاب إثيوبيا كلبخت موت يبلا كاب إرترا كلبخت موت يبلا بزعبا جزاءات وينا مريت حتى تقليد فرد غير كم ذا عينة ورجع تقولنا زمنا ومعبلات حساس راح في الترك خلاله مسفناوي تمكحتي نحنا نبزح كابهم عشان كايدو وريرنا يوم تمنع لنا يوم كمان إلا يوم كابتن مدرجات إلهم زعامنو مسافنت مريحنتنا إثيوبيا ግን ክንብርከኹ ክኽእልሎም እዚ መንብርካህ ንብሎ ድማ ናይ ቅልጽም ወይ ናይ ጉልበት ደይኮነ ናይ ተሓሳስባ መንብርካህ ማለት ኣብ ተሓሳስቦም ድሕር ተንበርኪኾም ትኡንኮ ምርጫ ኩናት ዘይኮነስ ሕጋዊ መንገዲ ምዃኑ እንተዳ ኣሚኖም መን ኣብ ስልጣን ይምጻእ ብዘየገድስ ንዓና ሓደጋ ክኸውን ኣይክእልን إذا من الزق حاضرهم لما خاب زحلوه مرحتي وعياتهم كمهارو خلولهم من يلك بزعبانا إرترا قداي مستقلان تسعيبي هاي سلاسينا إرترا قداي بخمس درجة سلازحلو عمج أرشا ودكتناتو تامقنيات إرترا هالو ولا حد يكون درقون تني هاي سلاسينا يكالو أتن شجرات قفيلو بتأمونا ترديو كندر سلامة بحقاو من قد فتحو كلهم نقر ولد أو جنباري لو أساس شو عتعمت سلام كيبلا ليتن معالتن نسورة إرترا خلصنت هزبي إرترا خلصنت تقاليسو إذا تقوت تبكيسو مززامة تزاميدو مس معرابان دو مس كالا علامات تزاميدو زي تعدنا تقوها نسي نسورة إرترا خلقا وفتينو قل أي كألني خالكو من الوقت شعور ذلكا قبلل ويتي نات كان يمعبلال عامها خطر انت ذيكونكا أمج أرشا هزباه حطو بخوم يفتحني نهزب قالسي بوتادرا ورقمي تفتحنا فتدافنوا تخلطوا نجزي كم تاين سلاسي زدافنوا دحان زنوتو دحري درغون اداقيمو شارشا وراريلو ابسحال اكيبوت ثورة عمچ ارشادين ثورة تاتن دابل تقالي سقاني قراري غو انا تتمالي نابسحال اكبو سرعه دغخا قريبو كاب سلطانو غويفو دي تاريخ كاب تاريخ زغ مهارو خللهم زم حجب سلطان دموت سنت اتواصعوا نعم حقاو مقدي عصبناتهم انتغيروا زي مقطعنا يلونكم وصخوا لهم خلا مرات خاني حسب له الاو جزات ارترا تبال هجره كلهم كم جيبوتي كم يمن كم سودان كم كال مش ارترا بخميك نزامر ودب ارترا بخميك نقلقلوا لنا ارتراويان نا ودب اغلغلوت بحسكونا هم مستزلنا تاريخاو زمدنا كله اب قمه اتيخا ارتراويان كابتنا جيبوتي زحاشه اغلغلوت نا ودب كنركب مزل أبزع عينت ذات جيرم إثيوبياويان كوريدور أفدقة بحر تخفيت لهم إمبورت إكسبورت خبروا قبلوا له علاو بزات إثيوبيا بحق إرتراهم كأساسو لإرترا تزقب أخفلوها هم كلتي هاجرات كأب سلام كنا برنا خلينا إذا ما قدزي إذا واصلنا نخلتينا بركينات شو الساعة متخيدوكو مفتحي متى إذا قينان ويانون كتسيلوتونا نقول أي ودوني بس لم تعيد يودو ناي جزءات وي ناي مريت حطو ناي دوب حطو ناي يقبأ أن حطو بكينات تفتح يفلتني أمول علم أو أنا ترى يكونن أو كلنا هاجراتني علم الله أو نيجيريا ناي كاميرون سجام الله ناي أبدا أفريقيا خلاص وأبدا علمنا له لأن بكينات تفتح إيران أنت حنتي سعيراتها أبتمريت كل ميلان زل علم كتنبرا يتخلنا ولا سراويتا سديدا حيال كوينا أبتمريت كل تبدل أما تأرشان بيت فردي أتخي سلمتا يدخل مسوعات يخفل قل أي تأكل دهار مفتح دي كون كل رأيو ذا نايتمالي نايباد ما قد داي نايبحك نايباد ما تسأجر نيرو تدخل إثيوبيا هنكم يتم قرن الشيح سراويتهم كفيلو ملو زي ود هذا عايتو ودن تلتقلي له ولا تبيت فردي ما تأرشان إرترا يفريدو سلمتا إني إرترا فرد مقاولون لا تفلت أوياني ميتم إسران شيح سراويت دخفل اللون تيلكا قل تعلامة على إسرة نبر إنبر نايجو قد داي كونين تقبل لك أدلة ميكانيزم ناي مريت حطو ناي لو ألاونت حطو ناي مريت وي ناي دوب حطو بوقع يفتحني
ስለዚህ ዓብሊልና ክንወጽእ ክንክእል ኣለና ሓይልና ክንወጽእ ክንክእል ኣለና ዶሚኔት ናይ ምግባር ዓቕምና ክኸውን ኣሎ ስለዚ ልዕሊ ኩሉ ከዓ ብቁጠባ ምሕያል ምክንያቱ ከምቲ ኩሉ ግዜ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ዝዛረቡ ለማን እንተኾንካ ኩሉ ግዜ ተንበርክኸ ኢኻ ትኸውን ናብ ዝለኣኹኻ ትለኣኽ ግበር ዝበሉኻ ትገብር ኣልምፅ ዝበሉኻ ተልምፅ ድነን ተበሉኻ ትደንን ነፍስኻ ምኽኣል ዝመስልዎ ነገር ግን የለን ንዝመፀካ ተፃብኡታትካ ብትብዓት ትምክቶ ቢኮስ ካብኦም ትደልዩ ነገር የለን ስለዚ ቶም ፅባሕ ንግሆ ወያነን ተልጊሱስ ቅንጅዶ ካልእ መፅኦም ኣብ ስልጣን ዓሰርናና ኣይተበልና እንታይ ንገብር ግደፉ ንብሎም ታበይኸ ንከላኸል ነፃነትን ክብርን ንደሊ ኣህዛብ ስለ ዝኾንና ከምቲ ኩሎም ካልኦት ኣህዛብ ነዚ ከዓ ዋጋ ንኸፍለሉ መስዋዕቲ ንኸስል ቀፃልነትና ከዓ ንቕፅል ከምኡ Yeah. Thank you. What did I say? Do you have mic? I some anal. يلا سبالو دي. أنا خلقه. يلا جي باد. على كده توسخت بلو. Okay. Okay. إتك حفيل الليل. مو خلاص إتكم حفابلو. حتى حطوت لكم أبزغ زر سي ويتوسخت بالوت لكم اللهم دغه اوكي بل رمنا لخدم رمنا اوكي رمنا وديكا Okay, well, guys, thank you. Good night. ودي كلغا. Okay, تسمع دو فولينا؟ الله حج ما تخلى. thank you نو طبعا مولع لثلاث ساعات تزاريبو بحنتي درف غيرنا نزاز موت بروجرام نعصو thank you. Okay, موت مدد لازم الله مالتي. ودت أبات ولا تلك ما تقاللي على عيسى قاتل لك على عيسى قاتل لك أبوغل أوكي ثانك يو ودقاش كلهم على فيسبوك أبزرهم درسنا بحضار next week الرحلنا بأوانو مالتي فمدنا يلوم زي كنا بأوانو عشوعات دليل نجمرنا بايزوي شعوات متصون قدمكم نايلومي صبو بروجرام نيرو اب اغرا مغدي قلنا بزنايزا ازي نحونا صالح احمد جمعه محمد نايزو 4 اسم كلهم دقوم كنت عنتو يتزاربو ناي حلنا عرفت خبرنا سلازغبا ازي حاجزنا خا نخل عينة إيرتراوي كم زخونة نستوسنا أكل كم زي كونه وتسي تاوخ جبرنا